ተዓጂባ ትንቢት ሓርነት ፍጻመ ክትነግር፣ ቲቪ ስመር ስኒት ክትመርር፣ ጋህዲ ከተድርር፣ ሕልሚ ከተባርር። ቲቪ ስመር። እንሆ ካብ ህዝቢ ተወሊዳ፣ ታተ ከተብሎ ንህዝባ ኣቢዳ፣ ብህዝባ ሰዊዳ፣ ንህዝባ ጸሚዳ፣ ክትዓምም ንኼዳ፣ ምህርቲ ሓቂ ክትከውን ሜዳ። ቲቪ ስመር። መርሓባ ቲቪ ስመር፣ ውዕላኣ ክትነግር፣ ቲቪ ስመር፣ ሽርሒ ክትብንቁር፣ እምነት ክትምእርር፣ ቲቪ ስመር፣ ዓይኒ ጸላም ኮይና ቀንዴል፣ ከውታ ተሳጊራ፣ ብርሃና ክትዕድል፣ ቲቪ ስመር። መርሓባ ቲቪ ስመር፣ መርሓባ ቲቪ ስመር፣ ኣፍ ዕቡስ ከተበስር፣ ቲቪ ስመር፣ ሕሱም ምልኪ ክትቀብር፣ መርሓባ ቲቪ ስመር ደበኽ ኢላ፣ ቲቪ ስመር፣ ሽሻይ ማዕከን ተኺላ፣ ቲቪ ስመር። ቲቪ ስመር፣ ኣሰር ጅግና፣ ጅግና ክምዕተቦ፣ ጅግና፣ ጅግና ከም ዝወልድ ክትላቦ፣ ቲቪ ስመር ደበኽ ኢላ፣ መርሓባ ደመት ኩሉ ምላ፣ ቲቪ ስመር። መርሓባ፣ መርሓባ ኣንቱም ንፍትሒ ሃረር ትብልዋ፣ እሞ ሃየ ተቐበልዋ፣ ቲቪ ስመር መለኸት ራህዋ ትነፍሕ ኣላ፣ መቓልሕ ሃብዋ። ቲቪ ስመር ከውታ ተሳጊራ ብርሃና ክትዕድል። ቲቪ ስመር። ስመር ቲቪ። الإخوة والأخوات مشاهدي قناة سمر ومتابعي البالتوك، السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. يتجدد اللقاء بكم في حلقة إنسانية خاصة نعكس عبرها معاناة اللاجئين الإريتريين باليمن، أنا وزميلي أفريم محاري وضيوفنا اللاجئين من اليمن إن شاء الله. أترك الميكروفون للزميل أفريم لكي يرحب بكم أيضا مثلي. أستاذ أفريم. ሰላም፣ ከመይ ውዒልኩም ተኸታተልቲ ፕሮግራምና? ከም ትማሊ ዝገለጽናዮ፣ ሎሚ ኣጋይሽ ካብ የመን ስደተኛታት ሒዝና ቀሪብና ኣለና። እዞም ኣጋይሽ ሒዝና ዘለና፣ ከም ትማሊ ዝገለጽናዮ፣ ሕጂ ኣብ ሽግር ዝርከቡ ኮይኖም፣ ኩሎም በብሓደ ቀሪቦም ዘለዎም ሽግራትን ኩሉ ከመይ ከም ዝሓለፉን ኣብ ኩነታቶም ሕጂ ከመይ ከም ዘሎን ብዝርዝር ክገልጹልና እዮም። ዕላማ ናይዚ ሕጂ ነካይዶ ዘለና ቃለ መጠይቕ፣ ሽግሮም ተረዲእና፣ እቲ ኣካል ወይ እቶም ንስደተኛታት ዝጣበቑ ኤርትራውያን ነዚ ጉዳይ እዚ ተኸታቲልኩም ዝግባእ ሓገዝ ክትገብሩን፣ ድምፆም ድማ ንሕና ከም ኤርትራውያን ድምፆም ከነስምዕ ስለ ዝግባእና፣ ኩሉ ህዝቢ ዓለም እውን ክፈልጦ ስለ ዝግባእ፣ እዚ መደብ እዚ ጀሚርና ኣለና። ምስ ሓወይ ኣንጀባ መሳርሕተይ ቀሪብና ኣለና። ደጊመ የመስግን። ናብኡ ክመልሰኩም እየ፣ ናብ ኣንጀባ። أوكي، شكرا زميل أفريم. إن شاء الله اليوم حنقضي مع اللاجئين ونتعرف على معاناتهم ومشاكلهم اللي واجهوها طيلة الفترة الماضية باليمن، والآن هم من على الرصيف يستأجرون مقهى انترنت حتى يكونوا معنا لكي يعكسوا معاناتهم. أستاذ عمر علي أبو بكر، وهو ممثل لجنة اللاجئين الإريتريين باليمن. نتمنى اليوم أستاذ عمر أن نقضي معا وقت وأيضا تعكس معاناتكم. أستاذ عمر، تسمعني؟ أسمعك، قاعد أسمعك، أسمعك. جميل. يا ريت لو رحبت على الضيوف وتكلمت باللغتين التقرينية والعربي، حتى أنه يتعرفوا عليكم كترحيب على الأقل، وتوصل رسالتك بالعربي والتقرينية مع بعض عشان نخش في الأسئلة. أول نشكر إخواننا الإريتريين الذين قدموا لنا هذا السهم عشان نتواجه مع إخواننا الذين موجودين في خارج الأرض، سواء في أوروبا أو في أمريكا أو سواء في أستراليا أو في دول العرب الخليج العربية. نشكرهم. እዚ ሕጂ ዝገበርኩምና ብኣኽብሮት ንኣሕዋትና እናመስገና፣ ኣብ ምሉእ ዓለም ዘለዉ ኤርትራውያን ዝንመሓላለፈሎም ዘለና ጸገማት፣ ሕጂ ንሕና ዘለናዮ ኣብ ጎደናታት ናይ ሰንዓን ዘጋጥመና ሽግራት ርእዮም፣ እዚ ዘከፈተውና ፕሮግራም ብጣዕሚ እናመስገና፣ እቲ ዘሎ ሽግራት በብሓደ ክንገልጽ ምዃንና ብትሕትና ንሕብር። جميل. شكرا أستاذ عمر على المدخل، وأيضا ترحيب بالإخوة الإريتريين في كل من يتابعونا بتلفزيون سيمر وأيضا البالتوك. عايزين نخش في الأسئلة عشان نبدأ نعرف معاناتكم منذ البداية، أستاذ عمر. كم عدد اللاجئين الذين هم الآن يعانون من جراء الترحيل أو أيضًا طردهم من الفنادق؟ أيضًا منذ البداية، كيف وصلوا إلى اليمن؟ هل دخلوا كدفعة واحدة أم كانوا عبارة عن دفعات، يعني، الدخول إلى اليمن؟ يا ريت لو وضحت لنا منذ البداية المعاناة وكيفية تجميع هؤلاء الإريتريين حتى يصل عدد هذا اللي حتذكره إن شاء الله. تفضل أستاذ عمر. والله وصلنا إلى يمن بعدة فرق. الفرقة الكبيرة كانت عددهم 28 شخص، ودخلنا من مناطق مختلفة، من منطقة، من ميدي إلى باب المندب، ودخلنا بجهات مختلفة وأرياف مختلفة، وجمعونا في سجن مركز الحديدة حماية لأنفسنا. الحكومة اليمنية جمعتنا والأمم المتحدة أخذونا من سجن الحديدة إلى صنعاء وسكنونا بالفنادق. كم عددكم أستاذ عمر؟ ما ذكرت العدد. 216 شخص، من ضمنهم طفل وواحد ما يتكلم عجم. جميل. أنا حأترك المساحة لأفريم، أيضًا حيسألك بالتقرينيا عشان توضح أيضًا للمشاهدين. والزميل أفريم معاك الميكروفون. ሕራይ፣ የቐንየለይ ክቡር ሓው ኣንጀባ። እምበኣር እስከ መጀመሪ ምእንታን ክኾነና፣ መዓስን ብኸመይን ኢኹም ንየመን ኣቲኹም? ክንደይ ከ ትኾኑ? እስከ እዚኣ እሞ ንገረና፣ ኣብ ቀጻሊ ሕቶ ከዓ ክንሰግር። ወይ ብዙሕና 216 ሰብ እዩ። ኣብ ዝተፈላለየ ገምገማት ባሕሪ የመን ኣብ ዝተፈላለየ ቦታታት ኣቲና። እቲ ምእቶና በብግዜን ብዝተፈላለየ ኣዋርሕን ብዝተፈላለየን ግዜን ኣቲና። ቁጽርና 216 ኮይኑ፣ ሓደ ጽሉልን ሓደ ጸማም ዘይዛረብ ምሳና ዘሎ፣ እንደገና ሰለስተ ኣንስቲ ጥንስትን ሓንቲ ካብኦም ሎሚ ሓደጋ ኣጋጢምዋ ከይድዋስ፣ እንደገና ሓደ ጸማምን ሓደ ናይ ኣእምሮ ጸገም ዘሎ ሰብ ምሳና ከም ዘሎ ክንሕብር ንፈቱ። جميل. أستاذ عمر، أنا حخش معك أيضًا في الجزء الآخر من الأسئلة. الأسباب التي أدتكم إلى احتجازكم بسجن الحديدة، هل لأنكم دخلتوا بطريقة غير شرعية لليمن، ولا هو للأمان كما أشرت؟ يعني أنت قلت حتى تكونوا في أمان في السجن. أيضًا كم مكثتوا في هذا السجن؟ هل كل الأعداد ال216 اللي ذكرتهم مكثوا نفس الفترة أم المدة مختلفة؟ يا ريت لو ذكرت وقفت على المدة الزمنية اللي قضيتوها في سجن الحديدة. نعم، نحن دخلنا سجن حديدة بأيام مختلفة وبأشهر مختلفة، سواء اللي جو كانوا من باب المندب أو من ميدي أو من اتجاه معاكس، رأسا إلى منطقة حديدة، إلى ميناء حديدة. أما جينا إلى حديدة كانوا أعدادنا 216 شخص، لكن سواء في ناس عندهم زيادة من سنة و4 شهور، وفي ناس عندهم أقل واحد عنده 6 شهر. هذا كان حفاظا لأنفسنا، لأنه النظام الحالي في إريتريا كان يلعب في اليمن على ما يصلحه، لأنه حصلت مشاكل في حديدة قبل كده في السجن، عاوز كانوا يخطفوا واحد من الزملاء اللي كانوا في السجن، وكان في 2011 كذلك حاولوا أن يخطفوا جماعة عددهم 14 شخص. جميل. هذا حفاظ. اتفضل، كمل، كمل. حفاظا لأنفسنا، لأنه اليمن، وضع الحال اليمني معروف سواء إعلاميا أو سياسيا أو اقتصاديا، لأنه الساحة اللي موجودة في اليمن الآن ما لها قرار، لأنه الناس اللي يسووا تجارة بالبشر كتروا، والإرهاب كتر في اليمن. عشان كده حكومة اليمنية حفاظا لنا على أنفسنا حمت نحن في سجن حديدة تحفظا لنا، عشان مصلحتنا، وسلمت اليونسار سلمت نحن عشان يتحفظوا بنا ويعملوا لمشكلتنا حل سريع للمأوى. جميل. الزميل أفريم، اتفضل. የቐንየለይ። እስከ ክንደይ ጌርኩም ካብቲ ኣትዉ ናብ የመን? ተወሳኺ እውን ኣብቲ ብዓረብ ከም ዝሰማዕኩሞ ኣብ እስር ቤት ከም ዝነበርኩምን መን እዩ ኣሲርኩም? ኣየናይ ኣካል እዩ? ኣብቲ እስር ቤት ከ ክንደይ ኢኹም ጌርኩም? እንታይ ግፍዕታት በፂሕኩም ኣብቲ ውሽጢ እስር ቤት እስከ ንገረኒ። ወይ ኣብቲ ቤት ማእሰርቲ የመን ሑዴዳ ስጅን መርከዚ ዝተፈላለየ ግዜ ኮይኑ፣ እቲ ግዜና ካብ ዓመትን 4 ወርሕን ዝወሓደ እሱር 6 ወርሒ ዝገበረ እዩ። እዚ ኣብ ሰንዓ ዝገበርናዮ 3 ወርሒ ከይተቆጸረ ማለት እዩ። ሕጂ እቲ ኣብዚ ቤት ማእሰርቲ ክንእስር ከለና ንዓና ንዕቁባ ተባሂሉ ኣብ ጎደናታት የመን ዘሎ ሰገማት ናይ ቀቢላታትን ናይ ነንሕድሕዳዊ ናይ ፖለቲካ ሰገማት ስለ ዘሎ ኣብ የመን ንዓና ኣብ ዝኾነ ሰገማትን ኣብ ዝኾነ ሽግር ከይንወርዶም ከም ዕቁባ ገይሮም ሒዞሙና ነይሮም። ግን ብ2014 ወርሒ 1 ሓደ መንነቶም ዘይተፈልጡ ሰባት ካባና ሰብ ክወስዱ ሓሲቦም ነይሮም። ሽዑ ንሕና ብሓባር ስለ ዝነበርና እቲ ኩነታት ከይፍጽም ተከላኪልና። ድሕሪኡ እቲ ዩኤንኤችሲኣር መጺኦም ኣኼባ ገይሮምና ናብ ሰንዓ ክንወስደኩም ኢና ምስ ተባሃልና እቲ ንዓና መውሰድ ካብዚ ቤት ማእሰርቲ ኣውፂኦም ንዓና ሰገምናን ክፈትሑን ዝግባእ ናይ ዕቁባ እንታይ ሽሙ ክገብሩና እምበር ኣብ ጎደናታት ሰንዓ ገዲፎምናስ ነቶም ነዛ ብሽፀይቱ ብገንዘብ ሰብ ዝገዝኡን መንነቶም ዘይተፈልጠ ሰባት ናባና ክፃወቱ ዘይኮነስ ሰገም ናትና ሽግር ተራእዩስ እቲ ሽግርስ ኣብ መዓላ ውዕሉስ ንዓና ፍታሕ ክገብሩ ኢና ኢሎም ሓሲቡ ነይሩ መንግስቲ የመን። جميل أستاذ عمر. وأيضا أعود لك بسؤال آخر. متى تم ترحيلكم إلى صنعاء من الحديدة؟ ومن الجهة التي تكفلت بترحيلكم؟ وهل تم ذلك دفعة واحدة أم كانت دفعات؟ وتم تجميعكم هل في فندق واحد أم فنادق مختلفة؟ أتمنى لو وضحت لنا. أيوة، نحن جينا من الحديدة يوم 11 شهر 2 2014. 2014. أما جابونا حديدة، جابونا كدفعة على ستة باص، على ستة باص، في كل باص كان 35، ما يقارب 45 شخص كان. أما طلعنا من الحديدة، طلعنا الساعة 8، جابونا صنعاء الساعة 5 مساء، ووضعونا على أربع فنادق، فندق الجوال، وفندق ساحل الأبيض، وفندق حمايم السلام، وفندق أرض الجنتين. ووضعونا على أربع فنادق، والعوائل والناس الكبار كانوا في فندق الجوال. ሕራይ፣ እስኪ ምናልባት ካብ ሑደይዳ ናብ ሰንዓ ከም ዝበጻሕኩምን ኣብ ሰንዓ እውን ኣብ ጽርግያ ከም ዘርበዩኹም፣ ቅድሚኡ ግን ኣብ ሆቴል ከም ዘእተዉኹም ክትገልጽ ጸኒሕካ ብክልቲኡ ቋንቋታት። ምናልባት ኣብ ሰንዓ ካብቲ ሆቴል ወጺኹም ሕጂ ኣብ ጽርግያ ከም ዘለዉ እውን ትገልጽ ኣለኻ ብቋንቋ ዓረብ። ግን መን እዩ ኣውጺእኩም ካብቲ ሆቴል? እቲ ሆቴል ከ ናይ ምንታይ ነይሩ? መን ዝኸፍሎ ነይሩ? እስኪ ብዛዕባኡ ዝርዝር ግልጽ እንተተኻኢሉ እውን እቲ ዝነበርኩሞ ሆቴል ክትነግረና። እቶም ዘውፅኡኹም ሰብ መዚ መን እዮም ነይሮም ካብቲ ሆቴል? ወይ ካብቲ ሆቴል ዘውፅኡና ዩኤንኤችሲኣር እዮም። እሳ ሓላፊት ናይ ካሊእ ናይ ስደት ወረቀት ስትህብ ሰበይቲ ኮይና ኦሎሪባ ትበሃል። ነታ ንዓ ምሳ ካልኣይቲ መሳርሕተን ዝነበረት ሌይላ ትበሃል የመናዊት ኮይኖም መፂኦምና ኣብ ዕለት 20 ወርሒ 4፣ ኣብ ዕለት 23 ወርሒ 4 2014 ምስ መፂኦምና ንሕና ኣብ ትመፅእ ሰሙን ካብ ሆቴል ክትወፅኡ ከለኩም ወረቀት ሂብናኩምስ ከም ሰብኩም ኣብ የመን ክትነብሩኩም ኢሎምና። ዋ፣ ንሕና ውሽጢ ሰሙን ፍታሕ ገዛ ክንረክብ ወይ ፍታሕ ክወሃበና ኣይክእል። እንተተኻእሉ ዕድል ይወሃበና፣ እንተ ዘይተኻእለ ወፂናስ ኣብ ዘይነበሩ ኣብ ምርግጋእ ዘይብሉ ዓዲ፣ ውሕስነት ዘይብሉ ዓዲ ኣምፂእኩምናስ ወይ እቲ ኣብ ዝነበረሉ ቦታ መለሶምና ብዕቁባ ወይ ፍታሕ ይወሃበና ኢሎማ ኢልናያ። ሽዑ ምስ በልናያ ሓደ ካብ ብፆትና ምሳና ዘሎ ተዛርብዋ። ምስ ተዛረበት ኣነ ናትኩም ሰራሕተኛ ወይ ናትካ ሰራሕተኛ ኣይኮንኩን ኢላ ንቁስ ዝኾነ ኣዘራርባ ተዛሪባ። ኣብ ካልኣይ ደረጃ ካልኣይ ሓውና ምስ ተዛረበ ደዊልካለይ ነርካ ዲካ ካብ ኤርትራ ክትመፅእ ከለካስ ንየመን ኩነታት የመን ፈሊጥካ ነርካ ዲካ ኢላ መልሲ ሂባ። ሕጂ እዚ ከም ኣዘራረባስ ካብ ሓንቲ ሓላፊት ዩኤንኤችሲኣር ቤት ፅሕፈት ወኪላ ትዛረብ ዘይተፀበይና ቃላትን ንዕቀት ካባ ምስ ረከብና፣ ዋ፣ እዚኣስ ሕማቅ ኩነታት ስለ ዝኾነ መልሲ ከይሃብና ሓደ ፍታሕ ስጋብ ዝወሃበና ሓንቲ ውሳነ ንወስድና ንሕና ኣብኡ ቦታ ኮፍ ኢልና። ኣብታ ዝመፅኣትና መዓልቲ ወረቀት ክወሃበኩም እዩ። 117 ሰባት ክትወስኡኩም። እቲ ተረፍኩም 56 ኣብ ካልኣይ መዓልቲ። እቶም ሳልሳይ ኣካል ከማን ክውፅኡ እዩ ምስ በለት ንሕና መልሲ ዝንህብ ነገር የብልናን። ወረቀትና ንሕና ዘድለና ዕቁባ እዩ። ዝመጻናሉ ሽግርን ዝመጻናሉ ነገራት ፍሉጥ ስለ ዝኾነ፣ ከም ካልኦት ስደተኛታት ካብ ባሕሪ ባዕሎም ወሪዶም ንሰንዓ ባዕሎም ዘይመጹ ሰባት ኣይኮናን። ንሕና ዕቑባ ሓቲትና ንኢድ የማን ኢድና ሂብና ምስ መጻና፣ መንግስቲ የማን ናተና ሽግር ተረዲኡ፣ በታ ሽግር መሰረት ኣብ ተሓድሶ ሖዴዳ ኣቀምጡናስ ንዓኩም ብጽሑፍን ብመርትዖን ተረክብኩም። ሕጂ ምስ ተረከብኩም ኣብ ጎደናታት ከም ካልኦት ሰባት ክዱ ክትብሉና ከለኩም፣ ንሕና ከም ካልኦት ሰባት ሰገም ኣይኮነን። ሰገምና ዕቑባ እምበር ናይ ዩንስኣር ወረቀት ደሊና፣ ዩንስኣር ወረቀት ሒዝካ ኣባይናይ ባንኪ ክትሽረፍ፣ ኣው ኣባይናይ ቤት ምግቢ ምግቢ ክወሃበካ ወይ ናይ ገዛ ኪራይ ክትከውን እና ምስ ተዛረብና፣ ዋ፣ እዚ ነገር ከምዚ እንትና ወይ ብሓይሊ ክምጽእ እዩ ወይ ገለ ክመጽእ እዩ። ከመይ ክመስል ምስ በልና፣ እቲ ጉዳይ ክንረጋጋኣሉ ምታን ኣብ ሳፍያ ትበሃል ቦታ ተቀሚጥናስ ከም ሰላማዊ ሰልፊ ጌርና። እቶም ሰባት ብዙሓት ሓጊዞሙና፣ ብዙሕ ምሳና ደው ኢሎም። ላኪን እቲ ቤት ጽሕፈት ቁም ነገር ወይ እዚ ዝገበርናዮ ነገር ከም ሓንቲ ዋዕላ ኣይረአን። ዝገይሮም እዮም፣ ጽባሕ ክክዱ እዮም ዝበሃል ሓሳብ ስለ ዘለዎም፣ ንሕና ግን እቲ ሰገምና ምዝንጋዕ ወይ ምዝዋር ዘይኮነስ፣ ዕቑባን እቲ ዝግባእ ናይ ወዲ ሰብ መሰል ክወሃበናን እቲ ሳልሳይ ሃገር ሪፊጂ ክወሃበናን እናሓተትና ከለና፣ እሳቶ ግን ሓንቲ መልሲ፣ እቲ ቤት ጽሕፈት ከም ንዕቀትን ከም ካልኦት ባዕሎም ዘይመጹ፣ ካብ ዶብ የመን ባዕሎም ዝኣትዉ ሰባት ኮይኑ። ንሕና እቲ ብሕጋዊ መንገዲ እንትንመጽእ ብዙሕ ነገር መሃሉ፣ ግን ካብ ሃገርና ሃድምና፣ ካብ ሃገርና ምስ ሃደምና፣ ሃገርና እንታይ ዓይነት ስርዓት ኣለዎ፣ እንታይ ምሕደራ ኣለዎ፣ እንታይ ወተሃደራዊ ሓላፍቲ ከም ዘሎ ስለ ዝፈልጥ፣ እቲ ዘሎ ኩነታት ክንረድኦም ብጽሑፍ ክንህቦም ደሊና። ግን እቲ ጽሕፈት ዘይኮነስ፣ እቲ ናተና ሕቶ ምቅባል ዘይኮነ፣ እቲ ካባና ዘጠፍኡ ሰባት መንነቶም ነጊርናዮም፣ ከም ቁጽሪ ነንበሮ ክንድዚ ክንድዚ ሰብ ጠፊኡና፣ ክልተ ሰብ ኢልናዮም፣ ኣብ ወርሒ 4 ዕለት 3 ጠፊኦም፣ ምስ ባዕሎም ጠፊኦም፣ ንሕና ሓለዋ ክንከውክነኩም ኣይንክእልን ዝበሃል መልስታት ስለ ዘረከብና፣ እቲ ዓጋቢነት ካብኦም ኣይረከብናን። ንሕና ዕቁብን ዝግባእ ንወዲ ሰብ መሰል ካብኦም ኣይረከብናን። ዘይረከብናሉ ጥንስቲ ኣንስቲ ከም ዘሎ፣ ሓደ ጸማም ከም ዘሎ፣ ናይ ርእሲ ሕማም ዘሎ ሰባትን ሕማም ሸኮርያን ዘለዎም ልዕሊ 60 ዕድመ ዝኾኑ ሰባት ምሳና ኣሎ። ካብቶም ሰባት ሕማም ፍታሕ ክወሃባ ወላ ነቶም መንእሰይ እንትይገብሩ ንዓና ሰገም ኣይብለን። ግን ንኩሉ ብሓባር ምስ ተባህለ ማራ እዚ ጉዳይ ገሪምናሉ። ፍታሕ ዝንጸበየሉ ቦታ ከምዚ ክንከውን ኮና እንዋዕ እሞ ከምዚ እንትኮንስ ንኣሕዋትና ሓብና ብሰላማዊ መንገዲ ብዘይ ምርባሽን ብዘይ ሰገምን እቲ ማይ እነከኣልና፣ እቲ ንፋስ እነከኣልና፣ እቲ ቁሪ እነከኣልና ኮፍ ኢልና ንጸበ ኣለና። ካብ እቲ ዝግበረና ሓገዝ ልክዕ ጽቡቅ እዩ፣ ላኪን እቲ ንዓና ትደሊ እቲ ደው ተባሂሉ ኣብ ሰብኣዊ መሰል እቲ ሰገምና ክዝርጋሕን ክረኣና ንደሊ። جميل. أنا ما زلت أنا عندي سؤال. أستاذ عمر، أستاذ عمر، تسمعني؟ أسمعك، أسمعك. جميل. أسمعك. أستاذ عمر، ما زال لدي سؤال أيضا. أود أن أعرف، هل تمت المقابلة معكم حتى منعوكم حق اللجوء؟ يا ريت لو وضحت لي هذه النقطة، إذا كان عندكم حق اللجوء، ولماذا تم طردكم من هذه الفنادق؟ ومن الجهة التي تتحمل مسؤولية هؤلاء اللاجئين؟ وهل تتكفل المفوضية مصاريفكم؟ أي هل تقدم لكم أي عون أو دعم من هذا القبيل؟ نود نعرف تلك التفاصيل، إذا تكرمت أستاذ عمر. تسلم، تسلم. والله نعم، المفوضية في بداية الأمر كانت تكفلت علينا بعد المواضيع كما كلمتكم في شهر 2 يوم 25 في اللقاء اللي كنا حصلنا أنت والمحامية الإريترية اللي موجودة في بريطانيا. كان يعطونا بعد المعاون في الأسبوع 7500، لكن دحين هم أعطونا من 60 دولار. أما أعطونا من 60 دولار، في بداية الأمر في واحد عنده 18 شخص، في واحد عنده خمسة طفل، وفي واحد ما عنده إلا نفسه. اللي عنده شخص فردي وأشخاص عوائل حكمهم بقى واحد. أما طلعونا من الفنادق أول شيء، وثانية قالوا المعاونة هذه لمرة واحدة، غيرها المفوضية ما تعمل لكم أي شيء. واللي قالت لنا الكلام هذا ليلى الحماية، حق الحماية حق المفوضية، وأدونا اللجوء الثاني اليمن، اللجوء الثاني اليمن منعونا، لكن في بعض الأشخاص ما أعطوهم، من ضمنهم عمر علي، وفي بعض الأخوان، 36 شخص وقفوا منهم، واليوم طلعوا 21 شخص من من الدفعة، وبقى عددهم 178 أشخاص اللي طلعوا من الفنادق. ብዛዕባ ኣብዚ ጽርግያ ኢኹም ዘለኹም፣ እስኪ ብሕጽር ዝበለ ኣብቲ መዓልታዊ መነባብሮኹም እንታይ ትገብሩ ኣለኹም? እስኪ ከመይ ጌርኩም ትናበሩ ኣለኹም? ወላሂ እቲ መዓልታዊ መነባብሮ ዝናብን ንፋስን ህቦብታን ፀሃይን ዘሎ ዓዲ ሰብ መዓልታዊ ናብራኡ ከመይ ከም ዝሓልፍ ንኩሉ ሰብ ርዱእ እዩ። እንተኮይኑ ግን ካብ ሓንቲ ትካል ኣርደ ስድቅ ኣልኸይርያ፣ ኣርደ ስድቅ ኣልኸይርያ ትበሃል፣ ቁርስን ምሳሕን ድራርን ኮቦርታታት ረኪብና። እንተኮይኑ ግን እቲ ደቂ ተባዕትዮ ከም ዘላዮም ገይሮም ሽግር ከሕልፉ ይክእሉ። ግን ምሳና 15 ኣንስትን 18 ቆልዑን ሓደ ጸማምን ሓደ ናይ ርእሲ ሰገም ዘለዎን ሓሙሽተ ዕድመ ዝዓብዩ ሰባት ስለ ዘሎ ናይ ሽንቲ ቤት፣ ናይ ብዛዕባ ሽንቲ ብዙሓ ሽግር ኣሎ። ካልኣይ ደረጃ ምሸት እንተሃሪሙ ለይቲስ ክመጽእ ከሎ ቁር ኣሎ። ቀትሪስ ንህቦብታ እንትመጽኡ ፀሃይን ኣብታ ቁር ውዕልናስ ከምኡ ሰገማት ስለ ዘሎ ብጣዕሚ ዘስካሕክሕን ዝሰግእ ኩነታት ኣሎ። ሓደ ካብ ኣሕዋትና ቅድሚ ትማሊ ሕክምና ኣትዩ፣ ሎሚ ሓንቲ ሓፍትና ከማን ናይ ክልተ ወርሕን ገለን ጥንሲ ከይድዋስ፣ ወላሂ ዝሓፍርን ዝስክፍን ኩነታት ኣለና። أستاذ عمر، لو تكرمت، طبعا أنت مسؤول اللاجئين، يمكن الأسئلة كلها كانت في إطار التوضيح ما مريتم به منذ البداية من معاناتكم إلى يوم أن وصلتم إلى صنعاء، وأيضا معاناتكم. أود أن أعرف تلك التفاصيل من الأخت فاطمة محمد آدم، وهي أيضا لاجئة. هل تستطيع أن تعطيني الأخت فاطمة حتى نتعرف على معاناتهم اليومية وأيضا ظروفهم على الرصيف؟ فاطمة. نعم، ما مشكلة، إلى أن تأتي فاطمة ممكن تحكي لنا أيضا ظروفكم ومعاناتكم الآن كمسؤول اللاجئين، وهل هناك جهة الآن تقدم الدعم لكم؟ وهل رجعتم للمفوضية تسألونها عن المساعدات ولا أي شيء؟ ما هي ردودهم؟ اتفضل. والله، للمفوضية في يوم 6، يوم 5 شهر 5 أنا كنت رحت عندهم عشان أستلم اللجوء وما أعطوني، وتكلمت معاهم في بعض أشياء، قالوا هذا الشيء ما يهمنا، سواء عملت احتجاج أو وقفت تكون هذا، قالوا في ملفكم نقطة السوداء. قاعد هم يهددوا نحن بمنح اللجوء وبتهديدهم اللي لا عنده إبرار ولا إنسانية. لحد الآن قد تكلمنا مع قنوات مختلفة، لكن المفوضية قالت بأجي وبقابل اللاجئين من بعد الإعلاميين، بس في آخر رفضت، قالت أنا ما أقابل اللاجئين في الشوارع. جميل. هل فاطمة وصلت يا أستاذ عمر؟ أيوة، وصلت، وصلت. نعم، أعطينا الأخت فاطمة. ክቡራት ተኸታተልቲ፣ ቃለ መጠይቕ ክንቅጽል ኢና። ሕጂ ምስ ሓፍትና ፋጥና፣ ንሳ እውን ከምኦም ስደተኛ እያ፣ ብቋንቋ ዓረብ ሕቶታት ክቐርብ እዩ፣ ዘለዋ ሽግራትን እውን ንሳ ክትገልጸልና እያ። ስለዚ ንዓኣ እውን ክንከታተል ኢና። እወ፣ ስለዚ ካልኦት እውን ኣለውና ብርክት ዝበሉ፣ ብኩሉ ቋንቋታት ብትግርኛን ብዓረብ እንዳገበርና ከነቕርቦም ኢና። እቲ ቀንዲ ዕላማ ድማ ነቲ ኣብ ልዕሊኦም ዝወርድ ዘሎ ከም ስደተኛታት ንዕኡ ከብርሁን ሓገዛት ክረኽቡን ክጥዕም እዩ። ስለዚ ክቡራት ተኸታተልቲ ተኸታተሉና። ሕጂ ናብኡ ክመልሰኩም እየ፣ ናብ ኣንጀባ። شكرا، شكرا زميل إفريم. الأخت فاطمة، أول مرحبا بك، وإن شاء الله تكوني بخير. نود نعرف معاناتكم، ظروفكم اليومية تقضوها كيف، ومن الذي يساعدكم الآن، وهل لك أسرة، أنت تعولي أسرة ولا لوحدك؟ يا ريت لو وضحت لنا إطارك الشخصي وأيضا معاناتك اليومية في ظل هذه الظروف اللي تواجهها كحرمة إريترية تعاني من الطرد والنوم في الرصيف. اتفضلي الأخت فاطمة. طيب. طيب، بالأول السلام عليكم. عليكم السلام ورحمة الله. تفضلي يا أختي فاطمة. والله أنا بدي أقول، أنا مرة متزوجة، عندي بنت عمرها 6 سنوات. زوجي كان عسكرية، وفي أخي صغير عمره 16 سنة جبته معي. اجينا والله دخلنا في سجن مركزي. في سجن مركزي كمان وضعنا ما كان أحسن، منظمة ما كانت تشوفنا. لأنه ظروف النسوان صعب هو. كله بيعرفوا مرة يعني من شو تعاني، شهر شهر شو يجيها، في حوامل، في مريضين كلاوي معانا. واحدة أختنا عملت اليوم عملية، كان معاها سرطان بالرحم. في كثير صعوبات واجهنا في السجن المركزي. أجينا في صنعاء كمان، قالوا لنا عشان تحسنوا وضعكم راح نوصلكم صنعاء. أجينا في صنعاء، لكن منظمة زي ما قالتوا ما استنتنا. قعدتنا في الفنادق 3 شهور، بعدين قالوا لنا دبروا نفسكم، راح نعطيكم ورقة حق المنظمة، شهادة، بعدين تشتغلوا تدبروا نفسكم. نحن كيف نشتغل؟ قلنا لها، لأنه زواجنا هربوا من الحكومة الإريترية. في السجن المركزي حاولوا كثير كثير مرات عشان يأخذوا مننا الشباب. اختطاف. لأنه أيوة، عشان يخطفوا مننا الشباب، حاولوا كثير. وهلا إذا رميتينا في صنعاء في الشوارع، إذا تكرر هذا كيف رح نعيش؟ قلنا لها. قالت لنا قبل ما تجوا من بلدكم ليه ما اتصلتوا فيني عشان تعرفوا صنعاء كيف فيها أو يمن كيف فيها؟ أنا ماني خدامة حقكم تتكلموا كده معي. قالت له لواحد أخنا. نحن كإنسان، لكن ما سألتنا أي سؤال، شو بتحتاجوا، عندكم أطفال، شو هو مشكلتكم، ما قالت لنا المنظمة. وهلا مرميين في الشوارع عم يساعدونا أهل الخير، بارك الله فيهم، في مطر، في شمس، مع أطفال، صعب هو الحياة. كيف تقضوا يومكم؟ بتناموا وين؟ يعني النوم، هل النوم أيضا في الرصيف؟ هل منظمات، من المنظمة التي تساعدكم؟ هل هناك من مساعدات أتتكم يعني من المنظمات الخيرية في اليمن؟ لا، المنظمة ما عم تساعدنا، اللي يساعدونا أهل الخير هم، ما هم من منظمة، هم من غير حقهم عم يساعدونا. نحن عم ننام في الشوارع في صنعاء، عم تشوفوا يمكن أخبارنا بالجزيرة بأي شيء عم يصوروه، عم يجوا كل يوم الأطفال الحارمين كيف عم يناموا في الشوارع، عم يشوفوه كل شخص. تمام. أنت كأم يا الأخت فاطمة، كيف تقضي يومك إذا كان جلب الحليب للطفل، أو إذا كان في بامبرس للطفل، أيضا تقضي حاجتك كيف؟ الوضع كيف يعني إذا كنت في الشوارع؟ هل من أسر، هل من بيوت تلجأوا لها لكي تقضوا نصف يومكم؟ عايزين نعرف المعاناة دي بتفاصيلها الأخت فاطمة، حتى الإريتريين الباقيين إذا في إمكانية يساعدوا ويتعاونوا معكم يوصلوا لكم ما أمكن. تفضلي. والله لهلا ما لقينا أي مساعدة غير من أهل الخير. يومنا كل يوم صعب، ما في أي حل. نحن لأنه في الشوارع ما في، البنات لما يجيهم دورة عدد حق النسوان ما يقدروا محل حمامات يبدلوا الموديس حقهم. الأطفال لما يلعبوا في الشوارع لازم أي طفل تحممه عشان ما يمرض. ما في ثياب كثير عشان تعمل لهم، لأنه في مطر ليل والنهار، في شمس، في أطفال مريضين كثير، لكن ما في مستشفى وين تعالجهم. جميل. الزميل إفريم، إذا كنت أيضا تجلب ضيف آخر، اتفضل، وإلى أن يأتي الضيف حيندهلك، ممكن تقول، لو عندك كلمة للإريتريين. نسمع من إفريم إذا كان عنده ضيف عايز أيضا يوجه له سؤال. اتفضل إفريم. ሕራይ የቐንየለይ። መን ክትፅውዕለይ ትኽእሊ ወይ ብትግርኛ እንድሕር ትሰምዕኒ ኣለኺ ኮንኪ ምልክት ወይ ንገርኒ እሞ ብትግርኛ እውን ክሓተኪ ቁሩብ ከየሸገርኪ እቲ ቋንቋ። ሕራይ ደሓን ሕተተኒ ብትግርኛ፣ ብትግርኛ እውን ክምልሰልካ እኽእል እየ። ሕራይ የቐንየለይ። ፅቡቕ። እምበኣር ክብርቲ ሓፍቲ እስኪ ቁሩብ ሕፅር ኣቢልኪ እቲ ዘለኹሞ ኩነታት ከመይ ከም ዝመስል፣ ብፍላይ ንስኻትክን ከም ደቂ ኣንስትዮ ኣብ ፅርግያ ተደርቢኽን ኣለኽን ዘጋጥመክን መዓልታዊ ነገራት እንታይ ይመስል? ብፍላይ ኣብቲ ናይ መዓልታዊ ዘድልየክን ምግቢ፣ እቲ መዓልታዊ ቀረብ ኢልና ንገልፆ ወይ እውን ከምኡታት ዝኣመሰለ ናይ ፅሬት ናይ ማይ ዝኣመሰለ ከመይ ጌርክን ተካይዳ ኣለኽን ኣብ ፅርግያ ብምህላውክን እስኪ ግለፅለይ። ወላሂ ከም ደቂ ኣንስትዮ መጠን ብዙሕ ፀገማት እዩ ዘሎ። ጓል ኣንስተይቲ ዘድልያ ነገር ኩሉ ወዲ ተባዕታይ ይኹን ማንም ሰብ ዘይፈልጦ ፀገማት የለን። ብዙሕ ሽግራት ኢና ነሕልፍ ዘለና። እሞ ህፃውንቲ ኣብ ኢድናን ኣብ እግርናን ሒዝና 18 ቆልዑስ ቀሊል ኣይኮነን። 16 ደቂ ኣንስትዮ ኣብ ሸዋርዕ ተደርቢኻሲ ሓታ እቲ ዝብላዕ እቲ ዝስተ ባረከላህ ፊሆም እቶም ኣህለል ኸይር ዝበሃሉ ይሕግዙና ኣለዉ ብዓቕሞም። መናፅፍ ኮነ ኮቦርታታት መሸፈኒ ገለስ ይሕግዙና ኣለዉ። ግን ሓታ ሙሉእ መዓልቲ ኣብ ሻርዕ ኣብ ፀሓይ ኣብ ቁሪ ውዒልካ ማይ ክጭፍጭፈካ ውዒሉ መሕፀቢ ነብስኻ ዘይትረኽበሉ ቦታታት እዩ እዚ። ግን እቶም ጎደና ደሓን እዩ ተወሓደ ሓደ ግዜ ሽንቲ ተነፊሕና ኩሊት ዝሓመማ ክልተ ደቂ ኣንስትዮ ኣለዋና ሽንቲ ክዓቑራ ዘይክእላ ብኽቱር ቃንዛ ክበኽያ ዝውዕላ። ሓንቲ ነብሰ ጦር እውን ጥንሲ ዝወረዳ ኣላትና። ነብሰ ጦራት ኣዋልድ እውን ኣለዋና። ሓንቲ ሓፍትና እውን ብካንሰር ናይ ማህፀን ትሳቐ ነይራ፣ ሎማዓንቲ ኦፕሬሽን ገይራ። እቲ ገንዘብ ከማን ገና ኣይተኸፈለን፣ ክንከፍሎ ኢና ግን እትዋ ኢሎሞ ንሰብኣያ፣ እስኻ ኣሕሊፍካዮ ጽናሕ፣ ድሓር ክንበካ ካበይ ኣምጺኡ ይኸፍሎ እዚ ሰብ እዚ? እታ ዝሃቡኻ ሰልድሲ ካብ ክራይ ገዛን ካብ ቀለብን ዘይትሓልፍ፣ ሓታ እቲ ክራይ ገዛ ኣብዚ ቦታ እዚስ ንሓንቲ ገዛ 25,000፣ 15,000 እዮም ዝብልዋ። ሓታ ፔረድ መጺካስ ሞዴስካ ክትቅይረሉ ዘይትኽእል ቦታታት ኢና ዘለና። ግን ደሓን ይእተዉ እቶም ጎረቤት ኳሕኲሕና ከምዚ ጸገም ኣለና፣ ደቂ ኣንስትዮ ኢና፣ ከምዚ ሓግዙና ክንብሎም ከለና ሓደ ሓደ ግዜ የእትዉና፣ ይተሓባበሩና። ግዜ ኣሎ ከኣ ስጋብ መዓስ እዩ እንዳበሉ ግዲ ሸሞንተ ትሽዓተ መዓልቲ ኣብ ሻርዕ ኮንካ ገዛ ገዛ ኳሕኲሕካ እንዳ ሓዳር ገዛ እሞ ሸሪዓ ቃኑን እዩ ዝብል ናይ የመን ሕጊ። ኳሕኲሕካ ንዓ ሓግዘኒ ንዓ ኣብለኒ ክትብሎስ ከቢድ እዩ ወላሂ ዘለናዮ ህይወት። ግን እዞም ኣሕዋትና ኣብ ደገ ዘለኹም ትሰምዑና እንተ ደኣ ኣለኹም ኮንኩም ጸገምና ርኢኹም ሓደ ፍታሕ ክትገብሩልና ንተሓባበረኩም። ናብ ኩሉ ናቶም ገበርቲ ሰናይ እዚ ቴሌቪዥን ነመሓላልፈሉና ኩሉ ሰብ ይሰምዓ ከሎ ኣብ ደገ ዘሎ፣ እስኪ ምእንታን ዝያዳ ሓበሬታ ክህልወና፣ ጉዳይ ኣመጻጽኣኺ ከመይ እዩ? ክንደይ ኢኺ ጌርኪ ሕጂ ኣብቲ ዘለኽዮ ቦታ? ብፍላይ ድማ ኣብቲ ሕጂ ጽርግያ ተደርቢኽዮ ዘለኺ ክንደይ መዓልታት ኢኺ ጌርኪ ዘለኺ? ዋላ፣ ኦኬ። ኣብ ጽርግያ ሸሞንተ መዓልቲ ጌርና ኣለና። ዝመጻኸሉ ግን ትሽዓተ ወርሒ ጌረ ኣለኹ። በዓልቲ ሓዳር እየ፣ ሰብኣየ ወተሃደር እዩ። ሸሞንተ ዓመት ጌሩ ኣብ ውትድርና። ሓንቲ ቆልዓ ጓል 6 ዓመት ኣላትኒ። ኣብ ውትድርና ክንሱ ሰብኣየ ግን እታ ዝመጸላ ዝነበረ ግዜ ኣብ ዓመትን ሓሙሽተ ወርሕን ኣብ 2 ዓመት እዩ ዝመጽእ ነይሩ። ሓታ ካልኣይ ሳልሳይ ቆልዓስ ክንወልድ ኣይከኣልና በቲ ዝነበረ ዝሩፍ። እታ ትወሃበና ነበረት ናይ ውትድርና 450 ንኽራይ ገዛ ኮነ ንልችማ ኣይትኣክልን እያ ነይራ ኣብ ሃገርና። ክልተ ኣሕዋተይ ወተሃደራት ኣለውና፣ ሓንቲ እኳ ተሰዊኣ እያ፣ ሓደ ኣብ ውትድርና ኣሎ። በዓል ቤተይ ከኣ ሸሞንተ ዓመት ገይሩ ኣብ ውትድርና። እዚ ዝሩፍ እዚ ክንክእሎ ስለ ዘይከኣልና፣ ከም ኤርትራውያን መጠን እውን ኣነ ሓደ ግዜ ንባርነት ሓቲተ፣ ገዛ እንተ ደኣ ኣለኪ ወይ ከኣ ውዕል ክራይ ገዛ እንተ ደኣ ኣለኪ ተባሂለ ተኸሊኤ ንባርነት፣ ንባርነት ኣይነበረንን ከም ኤርትራዊት መጠን ከማን። እዚ እታ ጸገም ስለ ዘጋጠመና፣ እቲ ናብራ ከኣ ክንክእሎ ስለ ዘይከኣልና፣ ከም ደቂ ሃገር መጠንሲ ናብራኻ እንድሕር ክትመርሕ ዘይትኽእል ኮንካ፣ ወዲ ሃገር ኮንካ፣ እሞ ሰብኣይካ ኣብ ውትድርና ክንሱ፣ ሰበይቲ ወተሃደር ኮንካ፣ እንተ ደኣ ቀሲንካ ክትነብር ዘይትኽእል ኮንካ፣ ኣብ ኤርትራስ ከመይ ጌርካ ክትነብር ትኽእል? ኣይትኽእልን ኢኻ። እግርና ናብ ዝመረሓና መጺና፣ ሕማቕን ጽቡቕን ኢና ርኢና፣ ክንደይ መንእሰያት ዝሞቱን ክንደይ ጀላቡ ዝጠለቓን ኢና ሰሚዕና፣ ብዙሕ ነገራት ኢና ርኢና። ኣብ ቤት ማእሰርቲ ከኣ ንሽዱሽተ ወርሒ መመላእታ እየ ተኣሲረ ኣብ ስጅን መርከዚ። ኣብኡ ክንሰይ ግን ሓሚምና ሓታ ሕክምና ክንወጽእ ከለና ዶክተር ነይሩ ናይ ሙነዘማ ዝመጽእ። ሓሚምና ክንብሎ ከለና ንቀይሕ መስቀል ሓቢረዮም እየ፣ ግን ኣፋውስ ክህቡና ኣይከኣሉን። ኣፋውስ ኣይመጸንን፣ እንታይ ክገብረኩም? እዚ ዝገዝኣልኩም ዘለኹ ኣፋውስ ከማን ካብ ገንዘበይ እየ ዝገዝኣልኩም ዘለኹ እንዳበለ ምልሰልና ነይሩ። ሓታ 14 ኣሕዋትና ክወስድዎም መጺኦም ካብ ውሽጢ ቤት ማእሰርቲ ስጅን መርከዚ። ምስ ተሓበሩ ቀይሕ መስቀል ግን እዚ ልዕሊ ዓቕምና እዩ፣ ወላ ሓንቲ ክንገብር ኣይንኽእልን ኢና ዝብል መልሲ እዮም ሂቦምና። ሓደ ሓውና እውን ጥይት ንላዕሊ እንዳተተኮሰ ከሎ ኣብ ኣፍ ልቡ ብጥይት ተሃሪሙ። ንሕክምና ዘብጽሖ ተሳኢኑ፣ እቲ ሙዲር ናይቲ ስጅን መርከዚ ዝነበረ እዩ ብገንዘቡ ወሲዱ ኣሐኪምዎ። ቆልዓ ነይሩና ዑስማን ዝበሃል ካብ ኒሞንያ ንፋስ ወሲዱ ይሳቐ ነይሩ ማራ ብሕማም። ኣቦኡን ኣዲኡን ከማን ኣብዚ ኣለዉ ምሳይ። ንሙነዘማ ተሓቢሮም፣ እቲ ዶክተር ተሓቢሩ፣ ወላ ሓንቲ ፍታሕ ክገብረልና ኣይከኣለን። መወዳእታ ሕማቕ ምስ ረኣየ እቲ ናይ ስጅን መርከዚ ግን፣ ኣነ እውን ቆልዑ ኣለውኒ፣ ኣቦ ህፃውንቲ እየ፣ እዚ ቆልዓ ከምዚ ኢሉ እንዳተሳቀየ እንዳረኣኽዎ ስቕ ክብል ኣይክእልን እየ፣ ብገንዘበይ ክሐክሞ ኢሉ ነታ ወተሃደር ሓቢርዋ፣ 3,000 ናይ የመን ከፊሉ ደገ ወሲዱ ኣመርሚርዎ፣ ኒሞንያ ወሲዱ። ኒሞንያ ንፋስ ወሲዱ ጸኒሑ እቲ ቆልዓ ኣፋውስ ተዋሂብዎ። ሳላት ናይቲ ሙዲር ስጅን ዝነበረ ተኣሽሙ ሓላፊ ሳልኡ ተሓኪሙ እምበር ሳላ ቀይሕ መስቀል ኣይኮነን ተሓኪሙ። ኣብዚ ኣቐድም ኣቢልኪ ብዛዕባ ሓንቲ ነፍሰ ጾር ገሊጽክለይ ጸኒሕኺ። ነፍሰ ጾር ጥንሲ ከም ዝኸዳ ብሰንኪ እዚ ሽግር እስከ ብዛዕባኣ ንገርና። ምክንያቱ ብዙሕ ነገራት ሽግራት የጋጥመኩም ኣሎ። ገለ ናይ ጥዕና ጉድለት ዘለዎም፣ ናይ ስነ ኣእምራዊ ጥዕና ጉድለት ዘለዎም እውን ኣለዉ ምሳኹም። ስለዚ ሽዱሽተ ጥኑሳት ኣለና፣ ሓደ ከዓ ናይ ኣእምሮ ፀገም ዘለዎ። እስኪ ብፍላይ ድማ ነታ ነፍሰ ጾር ጥንሲ ዝወረዳ ሎሚ እስከ ግለጽለይ፣ ከመይ ይመስል? ወላሂ እዚ ሓፍትና ማለት ትቁንዘ ነይራ። ቃንዛ እንታይ እዩ ኣይንፈልጥን፣ ኣብ ውሽጡ ዘሎ ሰብ ባዕሉ እዩ ዝፈልጦ። ሕክምና ሓቲታ ግን ሕክምና ክትከይድ ኣይከኣለትን። መወዳእታ ዓንዲ ሕቆ ይቁንዞ ኣለኹ፣ ይሓምም ኣለኹ፣ ገለ ምስ ኣብዝሐትና፣ የምክን ካብ ድኻም ይኸውን። ካብዛ ኣብ ጎደናታት 24 ሰዓት ተኾርሚኻ ኮፍ ክትብል ከለኻስ ዓንዲ ሕቆኻ ኣይኮነን ካልእ ትሓምም። ኣብ ጎደናታት ናይዚ ኮፍ ኢልናዮ ተኾርሚና ንውዕል ዘለና ናቱ እዩ ዝኸውን ገለ እንዳበልናዮ ሃንደበት ክፈሳ ጀሚሩ። ምስ ወሰድናያ ሕክምና ከዓ ጥንሲ ከም ተነጸላትን ነጊሮምና። ነብሰ ጾር እያ ነይራ፣ ጥንሲ ከይድዋ ኢሎምና። ሕጂ ኣብዚ ነመሓላልፎ ዘለና ቴሌቪዥን ከምኡ እውን ኣብ ፓልቶክ እውን ቀጥታ ይሓልፍ ስለ ዘሎ፣ ብዙሓት ገበርቲ ሰናይ ኤርትራውያን ይሰምዑን ይከታተሉን ኣለዉ። ካብኡ ሓሊፉ እውን ኣብ ዩቲዩብ እውን ኮፍ ስለ ዝብል ኩሉ ክሪኦ ዝደሊ ክሪኦ ይደሊ ኣብ ዝኾነ እዋን። ስለዚ በዚ ኣጋጣሚ እንታይ ዓይነት ሓገዛት ካባና ካብ ኤርትራውያን ብሓፈሻ፣ ብፍላይ ድማ ካብቶም ተጣበቕቲ መሰል እንታይ ዓይነት ሓገዛት ኢኺ ትጽበይ? ወላሂ ንሕና ሓደ፣ ንሕና ከም ናይ ፖለቲካ ዕቑባ ስደተኛታት መጠን ካምቢ እዩ ዘድልየና። ምኽንያቱ ሰብኡትና ወተሃደራት ካብ ሃገር ሃዲሞም፣ መንግስቲ ሃገር ገዲፎም፣ ውትድርና ገዲፎም፣ ንብረት ናይ መንግስቲ ፌበራትን ኣስሊሓን ሒዞም ዝመፁ እውን ኣለዉ። ኣብዚ ቀሲልና ክንነብር ኣይንኽእል ኢና፣ ግድን ክጨውዩና ይኽእሉ እዮም። ካብ ማእኸል ስጅን መርከዝ እኳ እዚ ኩሉ ብዓሳክር ተኸቢቡ ክንሱ ክገድፍዎም ዘይከኣሉስ ኣብዚ ኣብ ጎደናታት ደቂስና ኣለዎም። ንስኹም ምሕሩና ኣይኮኑን እዮም። ንሕና እቲ ዘድልየና ቀንዲ ካምቢ ንዓና ጠርኒፉ ቀሲልና ክንነብረሉ ንኽእል ቦታ ጥራሕ ኢና ንደሊ። ብዝከኣለኩም ከዓኒ መፅለሊ ስጋብ እቲ ሓደ ፍታሕ ዝግበረልና። ሕራይ፣ እስከ ኣነ ወዲአ ኣለኹ እሞ ናብ ቀፃሊ ዘለዉ ስደተኛታት ክሰግር እየ። ናብ ሓወይ ኣንጀባ ክህበካ እየ፣ ናባኻ። أوكي، الأخت فاطمة، نعود لك مرة أخرى. تسمعيني يا أخت فاطمة؟ أيوة، أيوة. تمام. اندهي لي عليك الله محمد نور أحمد. إلى أن يأتي محمد نور، عايزك إذا كان عندك مناشدة أو كلام تقوليه للأخوان. نادي محمد نور إلى أن يأتي. أيوة، ناديه. طيب، محمد نور عم يقول. تمام. الآن أنت إلى أن يأتي محمد نور، ماذا تريدي من الإريتريين؟ المناشدة أو المساعدة اللي يقدموها لكم كلاجئين وما تعانون. الإريتريين تناشديهم اللي بيتابعوك عبر التلفزيون وعبر أيضا البالتوك. يتمنى لو توصلي رسالتك عبر هذه النافذة. تفضلي. طيب يا أخواتنا إريتريين، أنا بدي أول عشان يعملوا لنا سخن. نحن لأنه لاجئين عايشين في شوارع. أول عايزين مكان مع أطفالنا، مع النسوان مريضين، يعني نجلس فيه مكان. وتاني نحن عايزين كامبي حق اللاجئين. نعم. والمصاريف اليومية، هل أنتم بتعانوا الآن من مصاريف؟ طبعا ما في عمل والناس قاعدة تنتظر، يعني إذا كان منظمات الأمم المتحدة ما بتساعدكم، هل أنتم محتاجين الآن لإغاثة عاجلة؟ اتفضلي، لو محتاجين للأشياء دي كمان أيضا وضحي. أيوة، كثير شغلات نحن محتاجين، لكن المنظمة ما عم تساعدنا، عم يساعدونا أهل الخير، بارك الله فيهم. هم عم يجيبوا لنا فطور غداء والعشاء، هم عم يجيبوا لنا شراشف والبطانيات، هم عم يساعدونا. تمام. أيضا نود من الإريتريين، كل من يستمع ويتابع هذا اللقاء، أن يقدم يد العون والمساعدة لأخواننا اللاجئين في اليمن. ها هو الحال أمامكم، وأيضا أخت فاطمة تناشدكم. هل الأخ محمد نور وصل أختي فاطمة؟ أيوة، أيوة، وصل. أيوة، لو تكرمت تعطيني إياه، شكرا. طيب. تمام، تمام. تمام. الأخ محمد نور، تسمعني؟ أسمعك، نعم. جميل. محمد نور، أول يا ريت لو عرفتنا باسمك، وأيضا إذا كنت تعول عائلة أم إذا كنت شخص لوحدك يعني. أيضا لو بديت سردت لنا معاناتكم الآن في الشارع والظروف اللي بتواجهوها أنتوا في الرصيف. اتفضل أستاذ محمد نور. تمام. أنا اسمي محمد نور أحمد علي، لدي أسرة والآن معايا في اليمن، ونحن نعاني بصراحة. أصبحنا في اليمن معنا سلعة رخيصة، يعني لا تقيم كبشر أولا، وثانيا كإريتريين، ونعاني من البرد والأمطار والأمراض، وكل يوم من سوء إلى أسوأ، يعني حالنا صعب. وتعرفوا أنتم، شفتوا الصحف والإعلان، يعني نحن ننوم في إيش ونعاني من إيش، وما في ولا حياة لمن تنادي، ما في إنسان جاء خبرنا. جميل. محمد نور، أنت أب لأطفال، أيضا عندك أسرة وما شغال، من أين تأكلوا الأكل والشراب؟ هل في موية أصلا، موية صحية وموية عادية؟ يعني إذا كان موية صحة، من الذي يوفر لكم الغذاء؟ فإذا كنت أنت لا تعمل وأيضا حالتكم في الرصيف، نتمنى لو توضح لنا معاناتك أنت مع أطفالك وأسرتك في ظل هذه المعاناة. تفضل. والله حالتنا صعبة. نحن يعني بارك الله فيهم بعض الأخوان في اليمن، يمنيين وإريتريين، وأرض الصدق الخيرية، يعني يبذل جهدهم ويجيبون لنا الأشياء هذه، الأشياء الأساسية، مياه وطعام، ولكن لا تكفي، وفي مرض وفي برد. ها؟ نحن مش في بيوت، نحن في الشارع، في رصيف، نلتحف الرصيف نحن. جميل. إذا كانوا الأطفال بحاجة حليب، هل هناك الحوجات اللي أنت كأب لما تقف أمام طلبات الأطفال، أتمنى يعني على الأقل تعكس لنا شعورك وأبنائك إنه هم عايزين لأشياء بسيطة وما تقدر توفرها لهم. اتفضل. طيب، أنا أقول لك حاجة واحدة، مش الأطفال، نحن ما حصلنا المياه، المياه متوفرة. أنت تقول لي حليب، نحن ما حصلنا مياه، حاجة تتعلق بالحياة. فهمت كلامي؟ أول الإنسان يلقى الماء عشان يعيش، بعدها إذا مرض يطالب بالدواء والغذاء. ها؟ نحن لا وفروا لنا مستشفيات، لا غذاء. ناس تعاني من الغذاء، تمرض من سوء التغذية. ما بالك الطفل هذا الكبير إذا مرض في البرد، الصغير حيكون كيف؟ جميل. في ناس لا أستاذ أفريم، تفضل. في ناس عمرها لا يتجاوز ال5 شهور، 6 شهور. ሕራይ የቐኒለይ። ህሉው ኩነታት ናይ የመን እዮም ዝገልጹ ዘለዉ እዞም ኣሕዋት ኤርትራውያን ስደተኛ ኣብ የመን ዘለዉ። ኣጥቕልል ኣቢለ ክሓቶ እየ። ብዛዕባ እቲ መነባብሮኹም ኣቐዲማ ዝጸንሐት ሓፍትና ስደተኛ ክትገልጽ ጸኒሓ እያ። ግን ዝያዳ መብርሂ ኣብ ደቂ ተባዕትዮ፣ ከም ደቂ ተባዕትዮ እንታይ የጋጥመኩም? ምስ ኩሉ ኩነታትኩም፣ ምስ ኩሉ ኣብቲ ኣብ ጽርግያ ብምህላውኩም፣ ካብቲ ሆቴላት እውን ተሰጒግኩም ኣብ ጽርግያ ኢኹም ዘለኹም። ስለዚ እንታይ የጋጥመኩም ንስኻትኩም ከም ደቂ ተባዕትዮ ኣብቲ ጽርግያ ወይ ኣብቲ ሻርዕ እንታይ የጋጥመኩም? والله شوف، أبغى أقول لك حاجة واحدة، الأخ اللي يتكلم معي هذا، لو تترجم له اللغة باللغة العربية، لأن خلاص، جميل، جميل. محمد نور، انده لنا تكي أيوب، وأنا حكمل معاك النقطة، نادي تكي عشان هو نفس الأسئلة يوجهها له. ከምኡ ክንገብር፣ ካልእ ትግርኛ ዝዛረብ ተሪኢኻ፣ الآن أنت قبل ما تغادرنا يا أخي محمد نور، نود لو عندك كلام عايز، مناشدة، عايز تقول شنو لأخوانك الإريتريين بيستمعوا لك ويشاهدوك ويتابعوك عبر البالتوك وعبر التلفزيون؟ اتفضل. والله نحن أخواننا في مشارق الأرض ومغاربة، يعني نتمنى أن يساعدونا إعلاميا وماديا، ها؟ هو الأهم حاليا. فهمت كلامي؟ نعم. وملجأ لدولة ثالثة، لأنه هنا في اليمن نحن يعني مش مستقرين، لأنه في فقدنا ناس أصلا، فقدنا أربع أشخاص لا نعرف اتجاههم، فين قاعدين، مشوا وين. والمندوب يعني قدم أوراق ورموا الأوراق في وجهه. يعني لما تكلم مع المنظمة قال لهم: "يا أخي أنا فقدت أربع أشخاص، لا أعرف إلى أين ذهبوا"، فرجعوا له قالوا: "نحن ما نعرف"، ورموا له الأوراق. نحن كنا في حماية اليمن، فأخذونا من حماية كنا مستقرين فيها ورمونا في الشارع. جميل. لو جاء أيوب، تكي أيوب، أتمنى تعطينا إياه عشان أيضا يسأله بالتجرينيا ونوصل. آسفين لأنه عشان الضيوف كثر وكل واحد دار يوصل رسالته. شكرا لك أخي محمد. الله يخليك، مشكور. تسلم. የቐንየልና እምበኣር፣ ክንቅጽል ኢና። ሕጂ እውን ተኪኤ እዮብ ክቐርብ እዩ፣ ብቋንቋ ትግርኛ ክገልጸልና እዩ። ተኪኤ እዮብ፣ ትሰምዓኒ ኣለኻ? እወ፣ እሰምዓካ ኣለኹ። ሕራይ፣ ተኪኤ እዮብ ካብቶም ስደተኛታት ኣብ የመን ዘሎ እዩ። ተኪኤ እዮብ፣ ሎሚ ኣብ ቴሌቪዥን ስመር ቲቪ ቀሪብካ፣ ከምኡ እውን ኣብ ፓልቶክ ቀጥታ ይመሓለፍ ኣሎ። ካብኡ ብምቕጻል እውን እቲ ብቐጥታ ክሰምዕ ዘይከኣለ ኣብ ዩቲዩብ ተሰኒዱ ስለ ዝጸንሕ ኣብ ዩቲዩብ ክከታተሎ ይኽእል እዩ። ቀንዲ ዕላማ ናይዚ ድማ ሽግርኩም ናብ ህዝቢ ተዘሪቡ፣ እቶም ንዕኡ ዝምልከቶም ገበርቲ ሰናይ፣ ኤርትራውያን ገበርቲ ሰናይ ይኹን ካልኦት፣ ሓገዛቶም ክገብሩን ንስኻትኩም ከዓ ካብቲ ኣደራዕ ዘለኹሞ ወይ ካብቲ ሽግር ዘለኹሞ ክትወፁን እዩ እቲ ዕላማ። ስለዚ እዮብ፣ እስከ ንእሽተይ መጀመርያ፣ ከም መጀመሪ፣ መዓስ ኢኻ መፂኻ ንየመን? ቤን ከመይ ነይሩ እቲ መገድኻ? እስኪ ኣብ መገድኻ ዘጋጠመካ እንታይ ነይሩ? ምናልባት ግን ነታ ካሜራ ክትጥዕም ኮፍ ኣባህልኻ እንድሕር የዐሪኻለይ ፅቡቕ ነይሩ። ሕራይ ቀፅል ሕጂ። የቐንየለይ። ኦኬ፣ ቴንክ ዩ። መጀመርያ ነዚ ዕድል እዚ ምሃብኩም ብልቢ ከነመስግነኩም ደሊ ማለት እዩ። ካብ ኤርትራ ልክዕ ኣነ ወርሒ 10 እየ ወፅየ፣ 2013። መፃእናሉ ኣጋጣሚ ኬው ናይ ማእከላይ ባሕሪ ሓደጋታት ሰሚዕና። ቅድሚኡ ቀይሕ ባሕሪ ክሰግራ እንከለዋ ንየመን ክኸዳ ዘጋጠመን ሓደጋታት እውን ብዙሕ ነገር ሰሚዕና ኢና። ግን ኩሉ ግዜ something is better than nothing ይብሉ። ንሕና ኣብቲ ዝነበርናሉ ግዜ ብጣዕሚ፣ ሕዚ ናይ ኤርትራ ኩነታት ኩሉ ፈልጦ እዩ። ምድጋሙ ሕጂ ግዜ ምቕታል ጥራሕ እዩ ዋላ ሓንቲ። እቲ ዝነበረና ህሉው ኩነታት ብጣዕሚ ከቢድን ጽንኩርን ስለ ዝነበረ፣ ንሕና ካብኡ ንምውጻእ ዕድል ብዝረኸብካሉ እዩ። መንእሰይ ኤርትራ ሎሚ ኩልኹም ትፈልጥዎ፣ ዕድል ብዝረኸበሉ፣ ንኢትዮጵያ ዕድል ተረኺቡ ንኢትዮጵያ ወጽእ፣ ንሱዳን ተረኺቡ ዕድል ንሱዳን ወጽእ። ዕድል ብዝረኸበሉ እዩ። እዚ ዕድል እዚ ስለ ዝረኸብና ከዓኒ ኣነ ናብዚ ወጽኤ ማለት እዩ። ልክዕ እዩ፣ የመን ዝኣተናሉ ግዜ የመን፣ ሓይሊ ባሕሪ ናይ የመን ምስ ተቐበሉና፣ ተቐቢሎም ኣብ ስጅን መርከዚ፣ ሰንትራል ፕሪዝን ኦፍ ሑደይዳ እዮም ኣእትዮምና። እቲ ሑደይዳ ኣይጸላእናዮን። ሰብ ባዕሉ ክትሓስቦ እንከለኻ፣ ሰብ ባዕሉ ንቤት ማእሰርቲ ኣይመርጽን እዩ። ግን ንቤት ማእሰርቲ ትኣትወሉ ቀዳምነት ውሕስነት እዩ። ንስኻ ውሑስ ኮይንካ እንተ ደኣ ጸኒሕካ፣ ብድሕሪኡ ዝመጽእ ነገራት ብድሕሪ ውሕስነት እዩ። ስለዚ ንውሕስነት ናብኡ ምእታውና ንሕና ኣይጸላእናዮን። ምኽንያቱ ኣብ የመን ናይ ቀቢላታት ኣሎ። ኣብኡ ምጸናሕና፣ ምስዚ ሕጂ ዘለዋ ፖለቲካል ክራይሲስ እውን ብጣዕሚ ከቢድ እዩ። ኣብ ደገ ኮይንካ ዝኾነ ነገር ከተብል ማለት ብዛዕባ ውሕስነትካ መን ክትብል ኣይትኽእልን ኢኻ። ማንም ሰብ ብረት ሒዙ፣ ማንም ሰብ ድላዩ ክገብረካ ክእል እዩ ማለት እዩ። ኣብኡ ምስ ኣተና ልክዕ ውሑስ ቦታ እዩ ንዓና ብውሕስነት ማለት እዩ። ብኻልእ ናይ ቤት ማእሰርቲ ኩነታት ርዱእ እዩ። ከም ኩሉ ቤት ማእሰርትታት ማለት እዩ። ኣብኡ ብዙሕ ጸገማት ነይሩ እዩ። እቲ ቀንዲ ክስታይ ግን ንሕና UNHCR ምስ መጸት፣ UNHCR ከም ስማሲ ሃይ ኮሚሽን፣ ዩናይትድ ኔሽንስ ሃይ ኮሚሽን ፎር ሬፊውጂስ እዩ። ንስደተኛ ተቐቢላ ኩነታት ስደተኛ ኣብ ግምት ኣእትያ ጽቡቕ ሃዋህው ክትፈጥረሉ ደኣሉ እምበር፣ ከምዚ ዓይነት ኣነ ብፐርሰናሊ ክሪኦ እንከለኹ ሲ ከምዚ ዓይነት ድሪም ከማን ገይረ ኣይፈልጥን እየ፣ ሓሊመ ኣይፈልጥን እየ ክነግረካ። ልክዕ እዩ፣ ንሕና ንሰንዓ ክንመጽእ ከለና ካብቲ ኣብ ፕሪዝን ዝነበረ ጽቡቕ ኩነታት ትፍጠረልና ኸውን፣ ከምኡ እውን ተባሂልና ማለት እዩ። ካብ ዝሓሸ፣ ካብ ደሓን ዝኾነ ቦታ ናብ ሞር ደሓን ዝኾነ ቦታ ዝኾነስ ሃዋህው ጽቡቕ ቦታ ክኸፍቱልና ኢልና መጺና። መጺና ን3 ወርሒ ከባቢ ዝኣክል ማለት እዩ ኣብ ሆቴላት ጸኒሕና። ኣብ ሆቴላት ድሕሪ ምጽናሕና፣ መጺኦም መጀመርያ እቲ ናይ ኣዛይለም ሲከርስ ሰርቲፊኬት ሂቦምና። ብድሕሪኡ እውን እታ UNHCR ሰርቲፊኬት ክህቡና ክመጹ እንከለዉ ካብቶም ፈርስት ባች ማለት እዩ ኣብ ሰለስተ እዮም መቒሎምና። ሕጂ ክንህበኩም ኢና፣ ክንህበኩም ከለና ከኣ ኣብዚ ነብስኹም ክትክእሉ ኣብ የመን ክትወጹ ኢኹም። ንሕና ሲ ከም ካልእ ኣይኮነን፣ ንሕና ፖለቲካል ሬፊውጂስ ኢና። ሓደ ነገር ኣብ ሑደይዳ ኣጋጢሙ ዝነበረ ልክዕ ዕለት 1 ወርሒ ክቡራት ተኸታተልቲ፣ ቁሩብ ናይ ቴክኒክ ጉድለት ኣጋጢሙና ኣሎ። ክነዕርዮ ክንፍትን ኢና። ክሳብ ሽዕኡ፣ ብዛዕባ እቲ ዘካይዶ ዘለና ቃለ መጠይቕ ካብ የመን መግለጺ ወይ ክንሕብር ኢና። ንሱ ድማ ኣብ የመን ብርክት ዝበሉ ኤርትራውያን ደቂ ኣንስትዮን ቆልዑትን ከምኡ እውን ጥኑሳት ጥዕና ጉድለት ዘለዎም ኣብ የመን ኣብ ሕማቕ ደረጃ ይርከቡ ኣለዉ። ሓገዛቶም ድማ ንማሕበረሰብ ዓለም ብሓፈሻ፣ ንዓና ንኤርትራውያን ከዓ ብፍላይ ሓገዛቶም ይጠልቡ ኣለዉ። ኣብ ልዕሊ ደቂ ኣንስትዮ ኣዝዩ ኣሸጋሪ ኩነታት እናኸደ ከይዱ ኣሎ። ኣብ ጽርግያ ተደርብዮም ካብቲ ዝነበሩ መዓስከር ወፂኦም ኣብ ጽርግያ ተደርብዮም ከም ዘለዉ ይገልጹና ኣለዉ። ስለዚ ኩልኹም ተጣበቕቲ ሰብኣዊ መሰላት ብዛዕባ እዚ ጉዳይ ኣብ ግምት ኣእቲኹም እቲ ዝከኣል ዘበለ ሓገዛት ንክትገብሩሎም ቲቪ ስመር በዚ ኣጋጣሚ ትምሕፀን። ሕጂ ዘለዎ ኣብ ኢንተርነት ካፌ ወይ ኣብ ናይ ኢንተርነት ኮይኖም ይዛረቡ ስለ ዘለዉ እሞ ኣብቲ ቦታ ተኾንካ ከምቲ ዝግባእ ወይ ከምቲ ዝደለኻዮ ክኸውን ኣይክእልን እዩ። ኣቋሪጹ ኣሎ ንግዚኡ። ጻዕርታት ነካይድ ኣለና ክነዕርዮ፣ ምስ ተመለሱና ድማ ክንምለሰኩም ኢና። ክሳብ ሽዑ ግን ንኣንጀባ ክህበኩም እየ። ብድሕሪኡ ናብ ስቱድዮ ተመሊስና እቲ ምትዕርራይ ክንቅጽል ኢና። ኣብ መስመር ምሳና ጽንሑ። የቐንየለይ። شكرا الزميل أفريم. الإخوة المتابعين، تلفزيون سيمر وأيضا البالتوك، نعتذر لكم لانقطاع الاتصال بالإخوة في اليمن. أنتم تعرفون معاناة اليمنيين الإريتريين في اليمن وأيضا الوضع هناك، وهم ما زالوا في مقهى الإنترنت، ويبدو لي فقدنا الاتصال، يمكن احتمال يكون لضعف الإنترنت أو لانقطاع التيار الكهربائي. ما زالوا هم في الرصيف والآن يستأجرون مقهى حتى يتواصلون معكم. نتمنى أن تقدروا هذه الظروف وأيضا ما يمرون به الإخوة الإريتريين في اليمن. كنا نود أن يكونوا معنا على تواصل، ولكن سوف نعود للاستديو، ونتمنى أنتم من اطلعتم على معاناتهم وأيضا تعرفتم على مدى حجم هذه المعاناة. أن تقوموا بواجبكم نحوهم، وأيضا أن تقوموا بالدعم والمساعدة العاجلة. الآن هم في حاجة إلى دعم عاجل، وأيضا هناك مسار آخر حقوقي يمكن كل من يستطيع أن يتحرك فعليه أن يتحرك لكي ينقذ ما يمكن إنقاذه، وأيضا في دفع الجهات المسؤولة من هذه المعاناة من أجل استئجار كامب أو على الأقل إيجاد سكن لهؤلاء الأسر، وعندهم حريم وأطفال يحتاجون لقضاء حاجتهم على الأقل في بيوت. وأيضا هناك أمطار، نحن في موسم بداية الخريف، هناك أمطار، قبل الأمس كانت هناك ثلوج أيضا تتساقط في اليمن وهم تحت الخيام على الرصيف. نتمنى كل من يتابع هذه المعاناة أن يقوم بدور واجبه في هذا الإطار. عودة إلى الاستديو إلى أن نتواصل مع الأخوان ويعود التيار، وإن شاء الله نكون معكم ونكمل ما تبقى من ضيوفنا في عكس معاناتهم. الآن نعود إلى الاستديو. شكرا. ስመር ቲቪ። 24 ግንቦት መዓልቲ ናጽነት ነፍሲ ወከፍ ዓመት ብክብ ዝበለ ዳንኬራን ዕልልታን ተሰንያ፣ ብሉጻት ደርፊ ተመሪጾም ዳርጋ ንዓመታት ብጓይላን ደበላን መስተን ብልዕን ብሓጎስን ደስታን ብሉጽ ክዳውንቲ ኣዴታት ዙርያ ጎባጉብን ኣቦታት ክዳን ሓበሻን ጀለብያን ባድላን ተኸዲኖም በዓል ኣድሚቖም ኣብ ክልቲኡ ደንበታት ኣብ ደንበ ህግደፍን ደንበ ደለይቲ ፍትሕን ከም ልምዲ ንዓመታት ቀጺሉ ኣሎ። ህዝቢ ኤርትራ እቲ መስዋእቲ ደቁ ዝኸፈለሉ ናይ ዘልኣለም ራህዋን ቅሳነትን ከስተማቕርሲ ይትረፍ፣ ከም ህዝቢ እኳ ኣብ ሃገሩ ክነብር ኣብ ዘይክእለሉ ደረጃ ይርከብ። እቶም ዝተረፉ ደቁ መላሲ ኣውያት ዘይብሉ ኣብ ባሕሪ እንዳጠፍኡ፣ ኣብ ምድረ በዳ ብማይ ጽምኢ ይሃልቁ፣ ኣብ ሲናይ ኮላሊቶም ከም መቃየሪ ኣቑሑ እንዳተሸጠ፣ ኣብ ዶባት ብጥይት እንዳተቖልቡ፣ ብግዳድ ዕስክርና ንዓመታት ኣብ በረኻታት ኤርትራ ከም እንስሳ እንዳነበሩ፣ ካልኦት ኣሽሓት ኣብ ጎረባብቲ ኣብ መዓስከራት ስደተኛታት እንዳበለዩ፣ ዕድል ዝገበሩ ናብ ዝሓሸ ሃገራት በጺሖም ከም ካልኣይ ዜጋታት ዝነብሩሉ ዘለዉ እዋን፣ 24 ግንቦት ኢልካ ክንድዚ ናይ ሓጎስ ዳንኬራ ምስ ምንታይ ይቑጸር? በዚ መሰረት እዚ ቲቪ ስመር ብሽም ናጽነት ግንቦት 24 ዝግበር ናይ ሓጎስ ዳንኬራ ደው ይበል ዝብል ቴማ ፕሮግራም ኣዳልያ ኣላ። ብዛዕባ እዚ ዘለኩም ርእይቶ ይኹን ሓሳባት ኣብ ቲቪ ስመር ቀሪብኩም ን5 ስጋብ 7 ደቓይቕ ሓሳብኩም ክትህቡ ንዕድመኩም። ምምሕዳር ቲቪ ስመር። معنى الاستقلال في عيد الاستقلال. يشعر المرء بالأسى عندما يجد تفاوتا بين واقع وطنه وحلمه. عيد الاستقلال 24 مايو هي مناسبة وطنية جليلة، يشعر الإريتريين بعمق هذا الحدث وزهوه على المستوى الشعبي العام. ما بين الحلم والواقع، ماذا يعني يوم 24 مايو؟ يحق لنا أن نفرح بذكرى الانتصار ويوم إعلان الاستقلال الذي تحقق عبر نضالات مريرة دفع فيها شعبنا ثمنا باهظا من الشهداء والمعوقين، وسنوات مريرة من الألم والعذاب والمعاناة. كنا نحلم أن يكون يوم 24 مايو ميلاد فجر الحرية والكرامة، بناء الدولة الإريترية ذات السيادة الكاملة على أراضيها وبحرها، بناء الإنسان الإريتري المستقل، الخروج من الهيمنة الاستعمارية المتعاقبة، استقلالية القرار الوطني وصيانته. لكن الحقيقة لم تكن كالحلم. بالأمس القريب كانت الأحزان في كل بيت إريتري، حيث فقدنا أبناءنا غرقا في البحر الأبيض المتوسط، باحثين عن حياة أفضل، لأن وطنهم الذي ناضل آباؤهم من أجله أصبح طاردا بسبب سياسات النظام فصارت تجارة شبابنا تجارة مربحة. والخدمة العسكرية مستمرة ومفروضة على المجند الإريتري مدى الحياة. كما تدهورت الأوضاع الاقتصادية في إريتريا بصورة مزرية. والسؤال الذي يطرح نفسه: ما معنى الاستقلال اليوم؟ ولماذا نرقص مع نظام سلب كل حقوقنا وتاريخنا؟ كان المفروض أن يكون هذا اليوم فرصة لنعود جميعا إلى تحمل مسؤولياتنا التاريخية، ونجدد الوفاء لعهد الشهداء، لتكون إريتريا التي ماتوا من أجلها وطن لكل المواطنين يعيشون فيها بكرامة وحرية. فكل إريتري مطالب اليوم ليكون له وقفة مع الذات، وأن ننطلق جميعا في الدفاع عن حقوقنا ومكتسباتنا من خلال العمل المنظم، حتى نعيد لشعبنا مكانته ليكون هو صاحب القرار في الوطن. ክቡራት ተኸታተልቲ ቲቪ ስመር፣ ከምቲ ኣቐዲምና ዝገለጽናዮ ናይ ኤሌክትሪክ ብልሽት ኣጋጢሞም ኣሎ ዘለዎ ቦታ ናይ የመን። ስለዚ ሕጂ እውን ንጽበዮም ኣለና። ብሓፈሽኡ ግን እዚ ዝኸይድ ዘሎ ኣብ የመን፣ ኣብ ፌስቡካት እውን ክትርእይዎ ትኽእሉ ኢኹም። ማይ እንዳሃረሞም ብሓባር ኣብ ጽርግያ ቴንዳ መሳዲ ገይሮም ኣቒሎም ከለዉ ኣብ ፌስቡክ ተዘርጊሑ ኣሎ። ምናልባት ኣብኡ ከድኩም እውን ክረአ ይከኣል እዩ ክሳብ ክንደይ ተሸጊሮም ከም ዘለዉ። ንሕና እውን እቲ ዘሎ ዝረኸብናዮ ፊልማት ኣብ ስመር ቲቪ ኣብ ቀጻሊ መዓልታት ከነቕርቦ ክንፍትን ኢና። ሽግር ሓደ ኤርትራዊ ሽግር ኩሉ ኤርትራዊ ስለ ዝኾነ፣ ንኹልና ከም ማዕረ እዩ ዝስምዓና፣ ማዕረ እዩ ዘቐንዝወና፣ ማዕረ እዩ ዘሕመና። ስለዚ ከዓ ቲቪ ስመር እቲ ሽግሮም ከም ዘለዎ ናብ ህዝቢ ከተቕርብ ጻዕርታት ተካይድ ኣላ። ኣብ ቀጻሊ እውን ንኻልኦት ከምኡ ዓይነት ሽግር እንተሎ ኮይኑ ከነቕርብ ክንፍትን ኢና። ክሳብ ንሶም ዝመፁና ግን፣ ምናልባት ካልእ ምልክታት ክህልወና ስለ ዝኽእል ናብኡ ከሰጋግረኩም እየ። ከምቲ ትማሊ ዝገለጽናዮ ብመዓልቲ ግንቦት 24 ኣጋጣሚ ብምግባር ርእይቶታት ካብ ህዝቢ ኣኪብና ንህዝቢ ብቲቪ ስመር ንሰዶ ኣለና። ንሱ ድማ ብሓቂ ግንቦት 24 ብዳንኬራን ብሳዕስዒትን ብጓይላን ዲና ክነብዕሎ ዝግባኣና ዝብል ሕቶ ንህዝቢ ኣቕሪብና ኣለና፣ ብፍላይ ድማ ነቶም ደለይቲ ፍትሒ። ንሕና ከም ቲቪ ስመር ብኸምኡ ዘይኮነ፣ እዚ ዝተጠልመ መዓልቲ ወይ እቲ ሕድሪ ስውኣትና ዝተረግፀ መዓልቲ ናፅነት ኢልና ንፅውዖ ብኻልእ ብቃልና ምሕዳስ ሰሚናራት ብምክያድ ንህዝብና ኣብ ብምትብባዕ፣ ከምኡ ተመሳሳሊ ጌርና ክነብዕሎ፣ ከምኡ ጌርና ክንውዕል እዩ እቲ ሓሳባት፣ እቲ ጎስጓስ ዝካየድ ዘሎ። ስለዚ ኣብዚ ቃልኩም ክትህቡ ትደልዩ ወይ ርእይቶ ክትህቡ ትደልዩ ደጊምና ንዕድመኩም። ናብ ሓወይ ኣንጀባ ብዛዕባ እዚ ክገልጸለይ እዩ። ናብ ኣንጀባ። أوكي، شكرا الزميل أفريم على هذه المداخلة. نحن ما زلنا في انتظار الأخوان. أخطرونا بأنه التيار الكهربائي انقطع من عندهم، وهم ما زالوا في محاولة من أجل عودة التيار الكهربائي حتى يواصلوا اللقاء. لدينا قائمة من الضيوف من اللاجئين حتى يعكسوا تلك المعاناة من زوايا مختلفة. الهدف من هذا البرنامج عبر قناة تي في لكي يتفاعل كل من يشاهد هذه الحلقة ويقف على معاناة أخواننا اللاجئين. هناك زوايا مختلفة من المعاناة، آخرها نحن في حاجة إلى دعم عاجل مستعجل لحالة طوارئ. ترون أنتم أخوانكم في الرصيف يلتحفون السماء ويفترشون البلاط على الرصيف، وهو حالة مزرية جدا. هناك أطفال وهناك حالات مرض. هناك من يعاني من حالة سرطان وأيضا كلى، وأيضا حالة خاصة الآن في هذا اليوم تم إجهاض، مرأة أجهضت. أستاذ عمر، تسمعني؟ أيوة، أسمعك، أسمعك. جميل. عودا حميدا، عودا حميدا أخ عمر، لو تسمعوني. يا ريت لو شغلت الكاميرا أيضا حتى يشاهدوك الأخوان. أوكي، أوكي. أتمنى لو ساعدتنا في إيصال الصورة. كيف الآن؟ الآن الصورة كيف؟ ظاهرة الصورة؟ ما زالت، ما زالت، لسه ما زلنا لم نراك. أتمنى لو تعود لنا. أوكي، أوكي. نعم، نحن ما زلنا نعاني من حالة تواصل مع الأخوان. أستاذ، كيف الآن؟ الآن الصورة ظهرت؟ ما زال، ما زال، لم تكن هناك صورة. أوكي. أوكي، أوكي. أفريم، تسمعني؟ ألو. أفريم؟ هو سمعك له. نعم، اتفضل، لو أيضا حاولت تتواصل مع الجمهور وتوضح لهم الصورة نحن عليه الآن. اتفضل أستاذ أفريم. ሕራይ፣ የቐንየለይ። ክቡራት ተኸታተልቲ፣ እቲ ናይ ቴክኒክ ብልሽት እናተዓረየ እዩ ዝመፅእ ዘሎ። ኣትሎ ቁሩብ ናይ ካሜራ ሽግር ኣጋጢሙ፣ ናይ ካሜራ ሽግር እውን ኣብ ምፍታሕ ንርከብ። ብዝሃብኩምና ትዕግስቲ ብሽም ተኸታተልቲ ቲቪ ስመር እውን ከነመስግነኩም ንፈቱ። ከምቲ ኣቐዲምና ዝገለፅናዮ ኣብ የመን ቁሩብ ሽግራት ኣለዎም። እዚ ናይ ኢንተርኔት እውን ገንዘቦም ካብቲ ዘይብሎም ገንዘብ ከፊሎም እዮም ኣትዮም ዘለዉ። ከምኡ ኮይኑ ከብቅዕ እውን እቲ ዝድለ ሰርቪስ ይወሃቦም የለን። ናይ ኤሌክትሪክ ምቁራፅን ናይ ካልእ ናይ ካሜራ ፀገማትን ኣለዎም። ብተኻእለ ንዕኡ ክፈትሕዎ ይቃለሱ ኣለዉ። ንሕና ከዓ ነተባብዖም ኣለና። ሕጂ ግን ክሳብ ሽዕኡ ናብ ስቱድዮ ክመልሰኩም እየ። ስቱድዮ ገለ ነገር ቀሪብልና ኣሎ። ናብ ስቱድዮ። 24 ግንቦት መዓልቲ ናጽነት ነፍሲ ወከፍ ዓመት ብክብ ዝበለ ዳንኬራን ዕልልታን ተሰንያ፣ ብሉጻት ደርፊ ተመሪጾም ዳርጋ ንዓመታት ብጓይላን ደበላን መስተን ብልዕን ብሓጎስን ደስታን ብሉጽ ክዳውንቲ ኣዴታት ዙርያ ጎባጉብን ኣቦታት ክዳን ሓበሻን ጀለብያን ባድላን ተኸዲኖም በዓል ኣድሚቖም ኣብ ክልቲኡ ደንበታት ኣብ ደንበ ህግደፍን ደንበ ደለይቲ ፍትሕን ከም ልምዲ ንዓመታት ቀጺሉ ኣሎ። ህዝቢ ኤርትራ እቲ መስዋእቲ ደቁ ዝኸፈለሉ ናይ ዘልኣለም ራህዋን ቅሳነትን ከስተማቕርሲ ይትረፍ፣ ከም ህዝቢ እኳ ኣብ ሃገሩ ክነብር ኣብ ዘይክእለሉ ደረጃ ይርከብ። እቶም ዝተረፉ ደቁ መላሲ ኣውያት ዘይብሉ ኣብ ባሕሪ እንዳጠፍኡ፣ ኣብ ምድረ በዳ ብማይ ጽምኢ ይሃልቁ፣ ኣብ ሲናይ ኮላሊቶም ከም መቃየሪ ኣቑሑ እንዳተሸጠ፣ ኣብ ዶባት ብጥይት እንዳተቖልቡ፣ ብግዳድ ዕስክርና ንዓመታት ኣብ በረኻታት ኤርትራ ከም እንስሳ እንዳነበሩ፣ ካልኦት ኣሽሓት ኣብ ጎረባብቲ ኣብ መዓስከራት ስደተኛታት እንዳበለዩ፣ ዕድል ዝገበሩ ናብ ዝሓሸ ሃገራት በጺሖም ከም ካልኣይ ዜጋታት ዝነብሩሉ ዘለዉ እዋን፣ 24 ግንቦት ኢልካ ክንድዚ ናይ ሓጎስ ዳንኬራ ምስ ምንታይ ይቑጸር? በዚ መሰረት እዚ ቲቪ ስመር ብሽም ናጽነት ግንቦት 24 ዝግበር ናይ ሓጎስ ዳንኬራ ደው ይበል ዝብል ቴማ ፕሮግራም ኣዳልያ ኣላ። ብዛዕባ እዚ ዘለኩም ርእይቶ ይኹን ሓሳባት ኣብ ቲቪ ስመር ቀሪብኩም ን5 ስጋብ 7 ደቓይቕ ሓሳብኩም ክትህቡ ንዕድመኩም። ምምሕዳር ቲቪ ስመር። 24 ጽናሕኒ፣ ንሱ ምልክት ገበለይ። ኦኬ፣ ክቡራት ተኸታተልቲ ቲቪ ስመር፣ እምበኣር ተኪኤ እዮብ ብድምፂ ምሳና ክቕፅል እዩ። ናይ ካሜራ ቁሩብ ሽግር ኣጋጢሙ ኣሎ፣ ንሱ እንዳዓረና ክሳብ ሽዑ ግን ብድምፂ ክቕፅል እዩ። ሕራይ ተኪኤ፣ እስከ ቀፅል ካብቲ ዝቐፀልካዮ እሞ ካብዚ ዘቋረፅካዮ ክንሰምዓካ። ንሰንዓ ኣምፂኦም ኣብ ሰንዓ ከባቢ 3 ወርሒ ዝኸውን ኣብ ሆቴል ኣቐሚጦምና ድሕሪ ምጽናሕ፣ ከምቲ ዝበልኩኻ ማለት እዩ፣ ኣብ ሰለስተ ግሩፕ ገይሮም፣ ቀዳመይቲ ባች እቲ ሰርቲፊኬት፣ UNHCR ሰርቲፊኬት ክንበኩም ኢና፣ ትወጽኡ ኢኹም፣ ካብኡ ነው ናትኩም ህይወት ባዕልኩም ትመርሑ ገለ ብሉና ማለት እዩ። ንሕና ሲ ቀንዲ ዘድልየና ዕቑባ እዩ። ቅድሚ ሕጂ ትፈልጥዎ ኢኹም ዘይትፈልጥዎ ይኮንኩምን ናይ ኣብ ስጅን መርከዚ ዝነበረ ኣብ ሓድሽ ዓመት ተፈቲኑ ዝነበረ ነገራት ትፈልጥዎ ኢኹም። ካልእ ካልእ ነገራት እውን ኣሎ። ልዕለና ንስኹም ትፈልጥዎ ትህሉ ኩነታት ኣብ የመን ሲ ኣይኮነን ነብስኻ ክትሕሉ፣ ንባዕሎም እቶም ደቂ ሃገር እውን እቲ ዘጋጥም ዘሎ መዓልታዊ ነብሰ ቅትለታዊ መጥቃዕቲ ክግበር፣ ካልእ ካልእ ነገራትን ማለት እዩ። ፍኑው ነገራት እዩ ኣብ የመን ብዙሕ ነገራት ዝግበር። ኣብዚ ከመይ ጌርና ኢና? ንሕና እኮ ካልእ ኣይኮነ ንሓትት ዘለና፣ ዕቑባ ኢና ንሓትት ዘለና። ኣበይ ብዘየገድስ ንሕና ኩላትና ብሓደ ኮይና ውሕስነትና ነረጋግጸሉ ቦታ ኢና ንደሊ። ዋላ ካምፕ ድዩ፣ ዋላ ቤት ማእሰርቲ ይኹን ካልእ ይኹን፣ ንሕና ብሓደ ኮይና ውሕስነትና ልክዕ ከምቲ ኣብ ስጅን መርከዝ ውሑሳት ዝነበርናሉ ውሕስነት ኢና ንደሊ ዘለና። ኣብዚ ኣምጺኹም ከምዚ ክትገብሩና ሲ ዝተጸበናዮ ነገር ኣይኮነን ኢልና ማለት እዩ። ንሕና ካብዚ ንላዕሊ ወላ ሓንቲ ክንገብረልኩም ኣይንኽእልን ኢና። ኣብዚ ኣጽኒሕናኩም፣ ቁሩብ ከማን ባዕልኹም ክትሓስቡ ነይርኩም። ኣብቲ ዕቑባታት ምስ ጸቐጠ ሓደ ሓውና ማለት እዩ፣ እስኻ ቀዳምነት ከምዚ ኢልካ ክትመላለሰኒ ንዓይ ኣነ ሰራሕተኛ ናትካ ኣይኮንኩን ኢላቶ። ሼምፉል፣ ሓደ UNHCR ወኪል ተባሂሉ ኮፍ ኢሉ ከምኡ ክብለካ ልክዕ እዩ፣ ማሕበር እዩ፣ ኣገልጋሊ እዩ፣ ከገልግል ይግባእ እዩ። ንክስታይ እቲ ሰብ እቲ ጸቕጢ ተገይሩ ገይርልካ ድዩ ገለ እቲ ህሞታት ሲ እንታይ ከም ንኾኑ ኣይንፈልጥን ኢና። ኣበይ ይድርብዩና ኣለዉ፣ እንታይ ይገብሩና ኣለዉ፣ ምክንያቱ ዘይተጸበናዮ እዩ፣ out of our expectation። ሕጂ ነዚ ነገራት እዚ ከምኡ ኢልዋ ከብቅዕ እሳ ግን ከምኡ ኢላ ክትምልስ ከላ እንድዒ ኣነ ብወገነይ በቃ ብጣዕሚ ኣብ ከመይ ዓይነት ሞድ ምዃኑ እንድዒ ኣየበልናያን ማለት እዩ። ንኩላትና ምስ ኣውጽኡና ከኣ እታ ሓንቲ ኣማራጺት እታ ዘለናያ ቦታ ክገርመካ ካብቲ ሆቴል ርሑቕ ኣይኮነትን ኣብኣ እያ። ሓንቲ ከተብለና ትኽእል ጎደና ምስ ረኸብና ልክዕ ኣብታ ጎደና ኢና ኮፍ ኢልና። UNHCR ክገብሩልና ዝግብኦም ምክንኻን፣ ክገብሩልና ዝግብኦም ሓልዮት እቶም ደቂ እቲ ከባቢ የመናውያን ኮፍ ኣቢሎም በቃ ዝኾነ ሰብ መጺኡ ቅርብ ተደኣ ኢልና፣ እሂ እንታይ እዩ ደሓን ድዩ? እንታይ እዩ ዝብለኩም ዘሎ? ኢሎም ብዝያዳ ከማን በቃ እንድዒ በቃ እቶም ደቂ እቲ ከባቢ ይሕልዉና ተመሊሶም በቃ። ማይ ይሃርም፣ ማይ ኣብ ዝሃርመሉ ግዜ በረድ ዘለዎ ማይ ሃሪምና ብቐዳማይ ንኣብነት ማይ ኣብ ዝሃርመሉ ግዜ ካብ ገዝኦም ቴንዳ ንኣሽቱ ኣምጺኦም በቃ እዚኣንኩም ተኸደንዋ፣ እቶም ቆልዑ እተን ኣንስቲ ብምሎም ኣብኦም ምሳና ማለት እዩ። እቲ ሕማም ዘራይ መንእሰይስ ምናልባት ክጻወር ይኽእል ይኸውን ነቲ ኩነታት። ወላ ሓንቲ ብዙሕ ጸሓይን ንፋስን ገለን ክጻወር ይኽእል እዩ። ደቂ ኣንስትዮ ግን እታ ሓፍትና ክትገልጸልካ ጸኒሓ ብዙሕ ባህርያዊ ጸገማት ኣለወን ብውልቂ። ኣብ ርእሲኡ ቆልዑት ኣለዉ። ዓቢ እኳ ብሰዓልን ብገለን ብንፋስ እንዳተሳቀየስ ቆልዓ ከመይ እዩ ክኸውን? ወላ ሓንቲ ነገር የለን። ማይ ሃሪማትና፣ እታ ማይ ኣብኣ ወዲእናያ። እንደገና ስቲል ኣብቲ ዛሕሊ እውን ለይቲ እውን ኣብኡ ኢና ደቂስና። ወላ ሓንቲ ኣማራጺ የለን፣ ካልእ ዝግበር ነገራት የለን ማለት እዩ። ደሓን እተዉ፣ እታ ምግብና ኣርደል ኬር፣ ኣርደል ሰዲቅ ኣልከርያ ዝበሃሉ እዚኦም ቁርሲ፣ ምሳሕ፣ ድራር ደሓን እተዉ፣ ክሳብ ሕጂ እሶም ይሕግዙና ኣለዉ እምበር ዋላ ሓንቲ ካልእ ኣክሰስ የለን። ኣብ ትርፊ ግዜኦም ከኣ የመናውያን ከኣ ኣብቲ ክስታያት ማለት እዩ ብውልቂ ክስታይ ኣምጺኦም ከኣ ይህቡና መግቢ ካብኡ ውጺኦም። ናይዚ ኩነታት ሳብ ከምዚ ኩነታት እዩ ዘሎ። ሶ ሃሪሽ ኩነታት ኢና ዘለና በቃ። ሕራይ፣ እስኪ፣ እንታይ ሕጂ ካብ፣ እንታይ ሓገዝ ክግበረልኩም ትደልዩ ካብ ገበርቲ ሰናይ፣ ወይ ጻውዒት ትገብርዎ እንታይ ነገር ኣሎ? ኣብ ምንታይ እዩ ቀንዲ እቲ ሕጂ ኣገዳሲ ኮይኑ ረኺብኩሞ ዘለኹም? ነየናይ ኣካል እዩ ክንገር ዘለዎ? መን፣ ኣየናይ ኣካል ከ እዩ ክነግር ዘለዎ? እስከ፣ ብኣፍልጦኻ እንታይ ይመስል እስከ ንገረና። ሕራይ፣ መጀመርያ ኩሉ ነገር ሰብ ዝደሊ እንታይ እዩ? እቲ ውሕስነት ዝበሃል ነገር እዩ። ቀዳመይቲ ብዚኣ እንደልያ ንሕና ሕራይ እቶም መንእሰያት ምናልባት ከም ዝብለካ ጽናሕኩ ነቲ ጸሓይን ንፋስን ሲ ንዝተወሰነ ግዜ ክንጻወሮ ንኽእል ንኸውን። ቆልዑን ደቂ ኣንስትዮን ግን መጀመርያ ካብዛ ዘለናዮ ሕማቕ ኩነታት ኣብ ጎደና ንእሽተይ መዕቆቢ ነገር ማለት እዩ። ካብዚ መዕቆቢ እዚ ከኣኒ እቲ ናይ ሓባር፣ እቲ ንሕና ዘድልየና እንታይ ውሕስነት ወተሃደራት ኣብዚ ምናልባት እተን ጀላቡ ናይ ሓይሊ ባሕሪ እየን። ኣቐዲሞም ምስ ብረት ድዩ ምስ ገለመለ ዝኣተዉ እውን ኣለዉና። ሕጂ እቲ ዝበዝሕ እንተ ደኣ ርኢኻዮስ ውሕስነት ዘድልዮ ነገር እዩ። ኣብ ቤት ማእሰርቲ እንከሎ ከመይ ዓይነት ተፈቲኑ ነይሩስ ኣብ ደገ ጎላጉል ጸኒሕካስ እንታይ ክኸውን? እዚ ንኹሉ ግሉጽ ኮይኑ ይስምዓኒ ማለት እዩ። ቀዳምነት ዘድልየና ካብዛ ሕጂ ዘላ ምናልባት ኣብ ጸሓይን ንፋስን ኣብ ማይን ዘለናያ ንእሽተይ መዕቆቢ፣ ካብኡ ሓሊፉ ከኣ ንሕና ውሑስ ነገራት በቃ። ኣነሲ እቲ UNHCR ክቐውም ከሎስ ንስደተኛ እንታይ የድልዮ፣ እንታይ ዓይነት ስደተኛ እንታይ የድልዮ ሲ፣ I think ማለት ተዘይተጋግየስ ስፉር እዩ ኮይኑ ይስምዓኒ ማለት እዩ። ንኹሉ ንሕና ከኣ ንጠልቦ ነገራት ከኣ እንታይ ኩሉ ዓቕሚ ዘለዎ ነገር ክሕግዘና ዝኽእል መጀመርያ እዘን ጠለባት ቀዳማይ ፕራዮሪቲ ናይ ኩሉ ነገር እንደልዮ እንታይ እዩ? እዞም ቆልዑትን ደቂ ኣንስትዮን ንሕና መንእሰያትን ኣብዚ ዘለና ካብዚ ቁርን ንፋስን ንእለየሉ መንገዲ። ካልኣይ መንገዲ ከኣኒ ውሕስነትና ብሓደ ብጥርኑፍ ኮይና ውሑሳት ንኾነሉ መንገዲ። ብድሕሪኡ ዝመጽእ እቲ ካልእ። እንተ ውሒስካ፣ ጥዕናኻ እንተ ሓሊኻ እዩ እቲ ካልእ ዝመጽእ። ያ። ስለዚ እቲ ኣቕሪብኩሞ ዘለኹም ሓገዛት፣ ጠለብ ናይ ሓገዛት፣ ብቲቪ ስመር፣ ብፓልቶክ ስመርን ከምኡ እውን ብዩቱብ፣ ብስመር ዩቱብ ጌርና እውን ናብ ህዝቢ ተዘርጊሑ ኣሎ። ገበርቲ ሰናይ ኤርትራውያን ይኹኑ ዘይኤርትራውያን ነዚ ሰሚዖም ህጹጽ ዝኾነ ሓገዝ ክገብሩ ድማ ብሽም ቲቪ ስመር ንጽውዕ። ስለዚ ናብ ካልእ ኣጋይሽ ምሳኻ ዘለዉ ክንሰግር፣ ብቐረባ ከተምጻልና ተኽኢልካ ናይ ዓረብ ቋንቋ፣ ብቋንቋ ዓረብኛ ዝዛረቡ ናብ ሓወይ ኣንጀባ ከሰጋግረኩም እየ። شكرا، شكرا الزميل أفريم. تكي، تسمعني؟ أيوة، قاعد أسمعك. جميل. أنده لي صالح حسن. صالح، وأنا حكمل معك جزئية بسيطة إلى أن يأتي صالح حسن. خلاص، تفضل. صالح. تمام. تكي، طبعا سمعنا كلامك بالتقرينية. أتمنى لو عندك رسالة عايز تقولها مباشر إلى أن يأتي صالح، تفضل. خلاص، تفضل. ኣነ ክንብሎ እንደሊ ነገራት ማለት እዩ። ኩሉ ዓቕሚ ዘለዎ ኤርትራዊ ይኹን ኤርትራዊ ዘይኮነ ኩሉ፣ እዚ ናይ ሂውማኒቲ ነገር እዩ። በቃ ዝኾነ ሰብኣውነት ነገራት ዝስምዖ ሰብ፣ ዜግነት ብዘየገድስ ማሕበራት ይኹና ውልቀ ሰባት ይኹኑ ነዚ ጉዳይ እዚ ክስታይ ገይሮም ህፁፅ ረድኤት ክገብሩልና ብትሕትና እምሕፀን ማለት እዩ። شكرا. صالح وصل، تكي؟ أيوة، أيوة. اديني له. صالح. ألو، السلام عليكم. عليكم السلام ورحمة الله. أخي صالح، تسمعني؟ أسمعك، الحمد لله. أولا عن الحالة الشخصية، هل أنت متزوج ولا عازب؟ إذا كان عازب. عازب؟ أنا عازب، عازب. تمام. يا ريت لو وضحت لنا معاناتكم وظروفكم اللي بتمروا بها الآن، أنتوا في الرصيف. اعكس لنا هذه الحالة، شعورك ومشاعرك، وأيضا معكم أطفال ونساء. اتفضل. أولا أحب أشكركم على هذا الاستضافة وعلى استماعكم لنا. ثانيا، المعاناة عن الرصيف والأجواء، أجواء صنعاء كما تعلموها، أجواء صنعاء باردة، وهنالك أطفال معنا ونساء، وتعرفوا حالة النساء هي حالة خاصة. فالشباب ممكن أن يستحمل البرد، ولكن هنالك قصر كثير في المؤونة. لكن يعني على كل حال إنه المؤن والاسم هذه قاعد تأتينا مساعدات من المنظمة أرض الصدق الخيرية. أما عن المعاناة عن الأطفال وعن أجواء صنعاء والأمطار والثلوج التي تهطل على رؤوسنا، إنها معاناة شديدة. لا والله العظيم، للأسف لا أجد التعبير عن هذا الشعور هذا اللي نحن المتواجدين فيه الآن. جميل. يا ريت لو عندك رسالة للإريتريين، عايز تقول لهم شنو، لكل من يتابعك ويستمع لك ويستمع لصوتك، مناشدتك ونداءك في ظل الوضع الراهن. تفضل. ومناشدتي لكل الشعب الإريتري التي متواجد في الخارج وفي المغرب، أناشده أن يقيسوا هذا الأطفال وهذا الشعب المظلوم الذي يعاني من الظلم من زمان، من فترة طويلة، من الاستعمار ومن ذل هذا النظام اللي موجود الآن في هذا البلاد. أنا أناشد الشعب الإريتري أن يقف وقفة واحدة ضد هذا الظلم الذي يحصل على هذا الشعب المسكين. أناشدهم، أناشد كل الإريتريين الموجودين في الخارج وكل الإريتريين أجمع. هل تحتاجوا الآن لحالة طارئة، مثلا مساعدات مالية؟ شنو المحتاجين له الآن أنتم في الرصيف؟ والله أولا اللي محتاجين في الرصيف أولا، يعني بصفة عامة، أولا أنه لا توجد لدينا حمامات. فهمتني؟ نعم، نعم. محتاجين لمأوى. محتاجين لمأوى، محتاجين شيء أنه يكوننا كلنا جميعا مع بعض. محتاجين شيء نتجمع فيه. والأكل والشرب، لمستوى الماء، الماء عندكم متوفر؟ تشربوا كيف إذا كان، وضعتنا في حالتكم اليومية؟ وأنه مياه الشرب برضو قد تتوفر لنا من منظمة الأرض الصدق الخيرية. هذه هي المنظمة الوحيدة التي وقفت معنا، التي تأمن لنا الطعام والشراب إلى الآن. إن هذه المنظمة هذه واقفة معنا من أول يوم الذي خرجنا فيه إلى هذا الرصيف. طبعا المنظمة ما حتكفي حاجتكم انتو، صح. 216، وأيضا الأيام بتمر والمنظمة إمكانياتها بسيطة. نتمنى كل الإريتريين الآن اللي يستمع لنا أن يقدم يد العون والمساعدة في هذا المضمار. أتمنى لو تنادي لي الأخت الجانيش، الجانيش في الساحة موجودة؟ الجانيش في الساحة. أوكي، خلاص، أنا نعود للاستوديو مرة أخرى حتى خلاص. أيوة، أيوة، أنا خلاص نزلت هناك كمان، بأغلق. جميل. جميل. نعود لاستراحة للاستديو وثم نأتي إليكم مرة أخرى. شكرا لك أستاذ حسن، صالح حسن. أوكي. ስመር ቲቪ። معنى الاستقلال في عيد الاستقلال. يشعر المرء بالأسى عندما يجد تفاوتا بين واقع وطنه وحلمه. عيد الاستقلال 24 مايو هي مناسبة وطنية جليلة يشعر الإريتريين بعمق هذا الحدث وزهوه على المستوى الشعبي العام. ما بين الحلم والواقع، ماذا يعني يوم 24 مايو؟ يحق لنا أن نفرح بذكرى الانتصار ويوم إعلان الاستقلال الذي تحقق عبر نضالات مريرة دفع فيها شعبنا ثمنا باهظا من الشهداء والمعوقين، وسنوات مريرة من الألم والعذاب والمعاناة. كنا نحلم أن يكون يوم 24 مايو ميلاد فجر الحرية والكرامة، بناء الدولة الإريترية ذات السيادة الكاملة على أراضيها وبحرها، بناء الإنسان الإريتري المستقل، الخروج من الهيمنة الاستعمارية المتعاقبة، استقلالية القرار الوطني وصيانته. لكن الحقيقة لم تكن كالحلم. بالأمس القريب كانت الأحزان في كل بيت إريتري، حيث فقدنا أبناءنا غرقا في البحر الأبيض المتوسط، باحثين عن حياة أفضل، لأن وطنهم الذي ناضل آباؤهم من أجله أصبح طاردا بسبب سياسات النظام، فصارت التجارة بشبابنا تجارة مربحة. والخدمة العسكرية مستمرة ومفروضة على المجند الإريتري مدى الحياة. كما تدهورت الأوضاع الاقتصادية في إريتريا بصورة مزرية. والسؤال الذي يطرح نفسه: ما معنى الاستقلال اليوم؟ ولماذا نرقص مع نظام سلب كل حقوقنا وتاريخنا؟ كان المفروض أن يكون هذا اليوم فرصة لنعود جميعا إلى تحمل مسؤولياتنا التاريخية، ونجدد الوفاء لعهد الشهداء، لتكون إريتريا التي ماتوا من أجلها وطن لكل المواطنين يعيشون فيها بكرامة وحرية. فكل إريتري مطالب اليوم ليكون له وقفة مع ذاته، وأن ننطلق جميعا في الدفاع عن حقوقنا ومكتسباتنا. ትግርኛ። ኦኬ። ሕራይ፣ ክቡራት ተኸታተልቲ ተመሊስና ኣለና። እቲ ሽግራት እውን ተፈቲሑ ኣሎ። ናይ ካሜራ ሓፍትና ዛህራ ምሳና ኣላ። ኣብቲ ናይ ካሜራ ምትዕርራይ ጌርና ምስኣ እውን ዕላል ክንቅጽል ኢና ብትግርኛ። ዛህራ ትሰምዕኒ ኣለኺ? ሰምዓካ ኣለኹ። ከመይ ውዒልኪ? ከመይ ትኾኒ ዛህራ? እዚ ካብ ቲቪ ስመር፣ ከምኡ እውን ብቲ ፓልቶክ ገይሩ ቀጥታ ናብ ሙሉእ ዓለም ዝመሓለፍ ዘሎ ፕሮግራም እዩ። እዚ ሽግርኩም ኣብ የመን ቅድሚኹ ዝነበሩ የሕዋትና ዝርዝራት ገልጾምልና ጸኒሖም ኣለዉ። ሕጂ ኣነ ንዓኻ ክሓተኪ ደልየ ዘለኹ ግን ናብኡ ክምለስ ዘይኮንኩ፣ እቲ ሽግራት ኩሉ ሰሚዕናዮ እንዲና። እንታይ ኢኺ ሕጂ ሓገዝ ንስኺ ኣብ ሕቑፋኺ ቆልዓ እውን ይርኢ ኣለኹ። ሕጂ ከም ህፃን ምህላውኪ መጠን ኣብ ሕቑፋኺ እንታይ ሓገዛት ኢኺ ትፅውዒ ዘለኺ ንማሕበረሰብ ዓለም ብሓፈሻ፣ ንህዝቢ ኤርትራ ኣብ ደገ ዘሎ ብፍላይ፣ ኣተኲርኪ ድማ ኣብ ንገበርቲ ሰናይ ኤርትራውያን ፃውዒት እንታይ ተቕርብሎም? ግን ብዛዕባኺ ንእሽተይ ክትዛረቢ ትኽእሊ ኢኺ፣ መን ምዃንኪ። ቀዳምነት ሙሉእ ኤርትራውያን ሰላምታ ይብጻሕኩም። ካልኣይ ነገር ከኣ ከም ዝሰምዕዎ ዘለኹም ኩሉ ኩነታት ተረዲእኩም ከኣ ኸውን እዩ። ካልኣይ ነገር ከኣ ኣነ ካብ ኤርትራ ክመጽእ ከለና ሰብኣየይ በዓል ክልተ ሰበይቲ ማለት እዩ። ምስ መጻና ኩላትና 20 ሰብ ኢና ንኸውን ማለት እዩ። ካባይ ሸሞንተ ቆልዓ ኣለዎ፣ ካብ ካልኣይቲ ሰበይቲ ከኣ ሸሞንተ ቆልዓ እዩ ዘለዎ። ምስ መጻና ናይ የመን ምስ ኣተና ማለት እዩ፣ ኣብ ርእሲ እቶም የመናዊ ምስ ተቐበሉና ብጣዕሚ እቶም በታ ደላቶም ክእለት ተቐቢሎምና ማለት እዩ። ምስ ኣተና ኣብ እስር ቤት ኣቲና ማለት እዩ። ምስ ቆልዓና ኣነ ካብ መጀመርታ ክመጽእ ከለኹ እዚ ቆልዓ ሒዘዮ ትርእይዎ ዘለኹም ነገር ወዲ 4 ወርሒ እየ ሒዘዮ መፅየ። ንኣሽቱ ከዓኒ ደቂ 4 ወርሒ፣ ደቂ 8 ዓመት ከምኡታት ኣለውኒ ማለት እዩ። ምስ ኣተና እቶም የመናውን በታ ክእለቶም ዳእክል ምግብናን ማይናን ገበሩና ምኽንያት ኣለዎ ማለት እዩ። ግን ካልኣይ ነገር ክብለኩም፣ በዚ ቀዳማይ ንሕና ኣቲና ዘለና ዕቑባ ኢና። ብዕቑባ ግን ናብ መንግስቲ ክትኣቱ ከለኻ ዝኾነ ክትዕቆብ ከለኻ ብክእለት መንግስቲ በቲ ድከኣሎ ቀይሕ መስቀል ሓንቲ ነገር ዝገበረልና ነገር የብልና። ክንሃድም ከለና ካብ ሃገርና ሓንቲ ክዳን ቅያር ናይ ቆልዓ ሒዝና ኢና መፂና። ምስ ኣተና። ቁሩብ ተዛረብኩ ክደግሞ ማለት ድየ? ነ፣ ነ፣ እታ ካሜራኺ ቁሩብ ካብ ግንባርኪ ቆሪፃ ኣላ እሞ። ከቕርቦ ማለት ድየ? ንድሕሪት ክመልሳ? ሰድያ ድሕሪ ተመሊስኪ ፅቡቕ ምተረኣየ ነይሩ፣ ግን ቀፅሊ ዘረባኺ። እዋ፣ ሕጂ ከምቲ ድብለኩም ዘለኹ እየ። ከዓ መጀመርታ ክንበገስ ከለና ካብ ዓድና ሓንቲ ቅያር ክዳን ሒዝና ድመፀና ሰብ ኢና። ከምኡ ክኸውን ከሎ ከዓ ዓመት መመላእታ ክንእሰር ከለና ሓንቲ ምኽንያት ካብ ቀይሕ መስቀል ዝረኸብናዮ ምኽንያት የብልናን። ሓንቲ ቆልዓ ክንኸድና ከለና እቲ ክዳኑ ሓፂብና ስጋዕ ድነቅፅ ንፅበይ ዝነበርና ኣንስቲ ኢና። ከምዚ ትፈልጥዎ ከዓ ናይ ኣንስቲ ነገር ከዓ ብዙሕ ነገር እዩ። ካብ ንግስቲ ከዓ ናይ ኣዴታትና ድመፀና ደጋጥመና ብዙሕ ነገር፣ ሕሙማት፣ ደም ብዝሒ ዘለወን፣ ኩሊት ዘለወን ብዙሓት ኢና። ካብኡ ግን ኩሉ ሕማምንታት ተቐቢልናዮ ንነብር ነበርና ሰብ ኢና። ካብኡ ምኽንያት ከዓኒ ደሓን እስከ ድመፅዎ ሰዓት ከዓ እስከ ዝገብሩና ምኽንያት ንፅበ ኢና። ደሓን ካብ ገዛኻ ተወፂኻ ሲ ብዙሕ እዩ ደጋጥመካ ድብል ሽካም ኣብ ነብስና ተሸኪምና ኢና ማለት ኢና። ካብኡ ምስ መፃና ከዓኒ ልክዕ ክንወስደኩም ኢና፣ እንታይ እዩ ኩነታትኩም ናይ ነብስኹም፣ እንታይ ኣለኩም ቆልዑት ዝሓዝኩም እዩ ድበለና ሓደ ሰብ ድሓተተና የብልና። ጥራይ ተስኡ ድብል ምኽንያት እዮም ኣምፅኦምና። ኣምፅኦምና ካብቲ ደምፁና ሰዓት ከዓኒ ቤርጎ ሆቴል ድብልዎ ማለት እዮም ኣብኡ ኣትዮምና። ካብኡ ድመፃና ሰዓት ከዓኒ ክንደይ ቁርን ክንደይ ሕማምን ቆልዑት ደሕለፉና ደለና እዩ። እንታይ እዩ ኩነታትኩም፣ እንታይ ኢኹም ቆልዑት ክትኸድንዎም፣ እንታይ ኢኹም ተብሎም ድብለና ሓደ ሰብ የብልና። ብከምኡ ምኽንያት ከዓ ንሕልፎ ነርና። ገንዘብ ከዓ ድህቡና ነይሮም። እቲ ገንዘብ ድህቡና ግን ምሽ ቆልዑት ክንሐክምን ክንኸድንን ኣይኮናን። ንንተ ንበልዓ ከማን ክንደይ ሽግር። ኣነ ደ ሸውዓተ ቆልዓ እየ፣ ምስ ነብሰይ ሸሞንተ ማለት እየ። ከምኡ ገይሮም ድህቡና ነበሩ ገንዘብ ከዓ ካብ መሻርፍና ሓንቲ ነገር ንጥቀመላ ነገር ሓንቲ ነበረትና ማለት እዩ። ክወፁ ከለዉ ከዓ ክንወፅእ ከና ውፅእ ክብሉና ከለዉ ከዓ ክንደይ ዘረባታት ሰሚዕና ኣሎም። ደሓን ውፁ ምስ በሉና ከዓኒ ካላስ ዘይንወፀሉ ምኽንያት የብልን። ዝኩሉ ቆልዑት ሒዝና ከለና ውፁ ሻርዕ ድበሉና ከዓ ደሓን ክንደይ ኩነታት ሓላፍነት ዝሃብናዮ ሰብ ከዓ ኩነታትና ሽግር ናይ ነብስና ዝበዝሕ እዩ ነጊርዎም። ግን መልሲ ዝሃብዎ ነገር ሕማቕ መልሲ እምበር ፅቡቕ መልሲ ዝሃብዎ ነገር የብሉን። ማዕረ ሰራሕተኛኹም ድብል ዘረባ እያ ከማን ኣምፂኣትሎም። ደሓን ኢልና ወፂና። ኣነ ሓደ ሰብ ካብ ብዙ ኣነ ሸውዓተ ቆልዓ ወሊደ ዘለኹ፣ ቆልዑት ሒዘ ዘለኹ፣ ናይ ሓደ ሰብ 15 ጀምሁሪ ሂቦሙኒ። እሳስ ንቆልዓ ድያ ክትኸውን፣ ንገዛ ክራይ ድያ ክትኸውን፣ መናባብሮ ድያ ክትኸውን? እንታይ ኢና ንሕና ሒዝና መፂና እሞ መናባብሮሲ ንገብረላ እታ ገንዘብ? እንታይ እሞ ኣለና እዩ ክእለት? ድሓር ክእለት ኣለና። ካብ ገዛ ሰብ ሓደ ሰብ ተጓዒዙ ኣይወፅእን እዩ። ተሸጊርና ኢና ወፂና። ተሸጊርና ግን ኣብ ትሕቲ መንግስቲ ክንገብሮ ሓደ ነገር ፍታሕ ክንደይ ኣለዉ ስደታት ኣብ ዓድና ከማን ንሪኦም። ሕክምናኦምን ትምህርቶምን መናባብሮኦምን ክንደይ እዮም ንሪአሎም። ግን ንሕና ካብዛ ንፅበዮም ከምቲ ንፅበዮም ነበርና ሰባት ሲ ኣይኮኑናን። ካብኦም ከዓ ዝኾነ ፍታሕ ነገር ከዓ ዝረኣናዮ የብልና። ብጀካ ሽግር ክሓልፈና እንተበልናዮ ከዓ ኣብ ሻርዒ ደርብዮምና። ኣነ እዚ ቆልዓ ከጥቡ ከለኹ 24 ሰዓት ተሓቢአ መንደቕ ተፀጊዐ ይህብ ድውዕል። ሰሚዕካ ኣለኻ? ፅርግያ ቆልዑት ከይከዱና ከምዚኣ ጌርና ክንሕዝ፣ እቲ ሓደ ክበኪን እቲ ሓደ ክሕዝ ኢና ንውዕል። ሰሚዕካ ኣለኻ? ካልኣይ ነገር ከዓኒ ኣብኡ ናይ ኣዴታትና መፀና። ሰሚዕካ ኣለኻ? ሽቓቕ ንሸነሉ ንረኽበሉ ምኽንያት የብልናን። ናይ ኣዴታት መፂኡ እስከ ክንቕይር ዲና ንብለሉ የብልናን። ኣብኣ ጨኒናን ኣብኣ ተደርቢናን ማይ ወቒዕና። እዞም ኩሎም ሸባባት ኣሕዋትና ካብ ነብሶም ቀንጢጦም ንታሕቲ ጨርቂ የንፅፉልና። ብላዕሊ ሰም ድሃብ ፀባጥ ገበርቲ ሰናይ ድሃቡና ኮቦርታታት ድሓንቲ ብኦም ኢና ከዓ ንነብር ዘለና። እሶም ድሃቡና ምግቢ፣ እሶም ድሃቡና ቁርሲ ቆሪስና ኢና ከዓ ንነብር። እዚ ኩሉ ሽግር ኣብ እስር ቤት ዘሕለፍናዮ ከይኣኽለና ሲ ድበዝሕ ከዓ ኣብኡ ሕጂ ረኺብናዮ ዘለና ሽግር ብጣዕሚ ተሸግር ኣሕዋትና ስለ ዝኾንኩ ብጣዕሚ ንኽትብሉና ሲ ኣብ ደለኹም ኤርትራውያን ኣሕዋትና ሲ ክትወከሉናስ ብጣዕሚ ይሓተኩም። እያ፣ ሰሚዕናያ ኣለና፣ ሰሚዕኹማ ኣለኹም ክቡራት ተኸታተልቲ ቲቪ ስመር፣ ፃውዒት ክትቐርብ ፀኒሓ። ከም ዝረኣኹማ ኣብ ኢዳ ሕቑፊ ቆልዓ ኣሎ። ብሓቂ ውሽጥኻ ዝትንክፍ እዩ እቲ መነባብሮ። ሎሚ ኤርትራውያን ረኺብናዮ ዘለና ብፈቐዶ ስደት ከምዚ እዩ ዝመስል። ብፍላይ ፃውዒት ነቶም ገበርቲ ሰናይ ኤርትራውያን ተጣበቕቲ መሰላት፣ እዚ እውን ምስ ናይ መሰላት ወዲ ሰብ እውን ዝተኣሳሰር እዩ። ኣደ ቆልዑት፣ ህፃናት፣ ሕቑፋት ህፃናት ኣብ ፅርግያ ክድርበዩ ናይ ብሓቂ ሕብረተሰብ ዓለም ክሪኦ ዘለዎ ጉዳይ እዩ። ስለዚ ክብርቲ ሓፍተይ ዛህራ፣ እስከ ንኻልኦት ከዓ ክንሰምዐን እሞ ኣብ ጥቓኺ መን ኣላ ፀውዕልና እሞ ንዓኦም ክንሰምዓ ወይ ክንሰምዖ። ንኻልእ ሰብ ተኾይኑ ሓደ ወዲ በዓል ገዛይ ምሳይ ኣሎ፣ ዋላ ካልእ ክበካ ዋላ ንዕኡ ክብ። ሃብና ንዕኡ ብዓረብ ዋላ ክነዛረቡ፣ ብዓረብ ይዛረብ ድዩ? ዓረብ ይዛረብ። ኦኬ፣ ንዓረብ ናብ ሓወይ ኣጀንባ ሒዘካ ኣለኹ ናባኻ። الإخوة الأفاضل، طبعا تابعنا كلمة الأخت زهرة علي، وتحدثت بكل أسى ما تعانيها وأيضا ما تعانيها المرأة على وجه الخصوص وأطفالها. لقد تحدثت عن قضاء حاجتها وأيضا أشياء كثيرة جدا، معاناة يدمي لها الجبين، ولا أدري ماذا أقول سوى أنه نسأل الله أن يرفع عنهم، وأيضا أن يستجيبوا كل الإخوة لمعاناتهم ومساعدتهم. الأستاذ معي الأخ، اتفضل أستاذنا، لو عرفتنا بنفسك وأيضا إذا كان لديك أسرة. طيب، طيب. السلام عليكم أولا. عليكم السلام ورحمة الله. يا ريت لو وضحت لنا اسمك، عرفتنا باسمك. طبعا، طبعا. أنا إدريس عبد الله، اسمي إدريس عبد الله أحمد. جميل. أيوة، نحن برضه أنا لديك أسرة؟ لديك أسرة؟ طبعا عائلتين، أنا أسرتين معايا. نعم، جميل. وأعدادنا 18 شخص. ما شاء الله، ربنا يبارك إن شاء الله. والحمد لله. نعم، يا ريت أستاذ إدريس لو وضحت لنا معاناتكم اليومية الآن. أنت أبو أسرة تتكون من 18 فرد وتعانوا معاناة يعني بتكون متفاهمة وظروفه مختلفة، يا ريت لو وضحت لنا أكثر. طيب، بوضح لك برضو. نحن برضو أصلا الحالة اللي موجودين فيها حاليا نحن حالة صعبة، وأيضا كمان نحن بالكثير كثير اللي وجعنا، أصلا في معانا مجنون بلا ذاكرة، ومعانا برضو اللي ما يسمع واللي ما يتكلم أعجم. الله. وثانيا كمان نحن حالتنا في الشوارع ومترمين نحن في الشوارع، لا عندنا أي حاجة، ما نستطيع أي شيء. ونحن برضو مجاءنا وحالتنا برضو حالتنا واحد، واجتماعيتنا واحد، وظروفنا واحد اللي جابنا من هناك. جميل. أستاذ إدريس، يا ريت لو في عجالة، في عجالة، طبعا المعاناة كلها سردته، وأيضا الأخت كان من قبلك، الأخت زهرة وبقية الأخوان ذكروا كثير. نتمنى لو توضح لنا أيضا أنت الآن ماذا تريد من الإريتريين اللي بيشاهدوك ويستمعوا لك، رسالة من عندك أنت كأب لأسرة، أيوة، تتكون من هذا العدد. تفضل. أيوة، نحن أصلا نحن ما عندنا أي شيء، لا عندنا مغادة ولا عندنا مشروبات الماء حاليا، وحالتنا صعبة، وأيضا نحن ما عندنا أي شيء، حاجة متوفرة ما عندنا، ما حصلنا من أي جهة أي شيء، لا مأكولات ولا ملابس ولا ملابس البرودية، ما حصلنا من أي جهة. برضو هنا طبعا هنا برضو في جمعية الخيرية اسمها، ومن هناك برضو من الجهة هذه نحصل غدا وعشاء وفطور وبطانيات البرودية، وهذا برضو لقينا منه بارك الله فيهم. أما تاني أماكن ما حصلنا أي شيء، ونحن حالتنا حالة يعني سيئة مرة، يعني لا عندنا أكل ولا عندنا مشروبات ولا عندنا بطانيات ولا عندنا أي شيء يعني. جميل. نناشد كل الإريتريين الآن لكي يقدموا يد العون والمساعدة للإخوة الموجودين على رصيف الشارع. أستاذ، أيوة، عبد الله إدريس، نشكرك والله، وإن شاء الله نتمنى كل الإريتريين من يتابعونك وأيضا يستمعوا لهذا الحديث أن يستجيبوا ويقدموا يد العون والمساعدة لكم العاجلة وأيضا الأخرى الحقوقية من دعم فني ورفع معاناتكم أيضا للجهات ذات الصلة. شكرا أستاذ عبد الله. فقط يمكن أدركنا الوقت لكي ننتقل لضيف آخر. من مع بالقرب منك أستاذ عبد الله؟ ها؟ إذا كان بالقرب منك الأستاذة القانيش أو مريم جبري. القانيش تاني. مريم، ها؟ مريم، لو في مريم، مريم ولا مريم؟ مريم متنا. لا، ما في القانيش ولا ما في مريم. طيب، هلال في؟ هلال؟ هلال ما في. ما فاطمة في فاطمة. فاطمة تحدثت. هيلين في طبعا، في هيلين. يا ريت لو سلمتنا هيلين والله، عشان أيضا نقف معها على معاناتكم وأيضا طيب، جاية، جاية، جاية. جميل، جميل. نتمنى كل الإخوة الموجودين في كل مكان من الإريتريين أن على الأقل يستجيبوا لهذه المناشدات وهذه الدعوات من الإخوة الموجودين في اليمن، وهم في حاجة إلى دعمكم ومساعدتكم. ترون أطفال وأيضًا أسر، معاناة متفاقمة. وهل وصلت الأخت هيلين؟ هلا وسهلا. تمام. اتفضل أستاذ إفريم. ሕራይ፣ ሕራይ፣ የቐንየለይ፣ ሄለን፣ እንቋዕ ደሓን መጻኺ። እዚ ቲቪ ስመር እዩ፣ ከምኡ እውን ኣብ ፓልቶክ፣ ስመር ፓልቶክ ቀጥታ ይመሓላለፍ ኣሎ። ብዙሕ ኣሽሓት ህዝቢ ይከታተል ኣሎ። ነዞም ሕጂ ዘይርከቡ ክከታተሉ ብቐጥታ ግን ብዩቱብ ጌርና ንምሉኡ ሕብረተሰብ ዓለም፣ ብፍላይ ነቲ ኤርትራዊ ከም ዝበጽሕ ክንገብር ኢና። ዕላማ ከኣ ነቲ ዘለኹምዎ ሽግራት ሰሚዑ ቅልጡፍ ሓገዝ ክግበር ክከኣል ዝዓለመ እዩ። ስለዚ ኣጋጢሙኩም ዘሎ ሽግር ቅድሚኡ ዝጸንሑ ኣሕዋትኪ ብጾትና ኩሎም ክገልጽዎ ጸኒሖም ኣለዉ። ንዓኺ ግን እስኪ እንታይ እዩ እቲ ሕጂ ኣገዳሲ ሓገዛት ንዓኻትኩም ክኸውን ኣለዎ ወይ ትጠልብዎ ዘለኹም ኣገዳሲ ነገራት እንታይ እዩ? ቅድሚኡ ግን ሽምኪ ዋላ ተነገርክና ኣስፍሕ ኣቢልኪ ጽቡቕ ነይሩ። ሕራይ፣ የቐንየለይ። ስመይ ሄለን በርሀ እበሃል። እቲ ቀዳምነት ከቢዱና ዘሎ ኩሉ ነገር፣ እቲ ኣመጻጽኣና፣ ከምቲ ክገልጽዎ ዝጸንሑ ኩሎም የሕዋትና እዩ። እቲ ሕጂ ኣገዳስን ሕማቕ ኩነታት ዘሎን ግን፣ ንሕና ምስ ደቅና፣ ምስ የሕዋትና ኣብዚ ጎደና ብደይ ዝኾነ ውሕስነት ኢና ተደርቢና ዘለና። ሕጂ እቲ ቀንዲ ንሕና ንደልዮ ዘለና ውሕስነትናን እቲ ስርዓት ዘለዎ ኣካይዳ ክንከይድ ክንክእል ኣለና እየ ድብል ኣነ። እቲ ኣብ ናይ ቀይሕ መስቀል ዝግበር ሓገዛት ይኹን ካልእ ይኹን ዋላ ሓደ ክንረኽቦ ኣይከኣልናን ኣለና። እንታይ እዩ እሞ ካልእ ሕማቕ ኩነታት እዩ ዘሎ ዝደለናዮ። ኩልና ቆልዑና ብዘይካቲ መዓልታዊ ናይ መዕቐሊ ማይ ዝብላዕ ሓሊፉ ካልእ እውን ሓፈሻዊ ሽግራት እንዲ ዘለኩም፣ ካብኡ ሓሊፉ ግን ናይ ጸጥታ ጉዳይ ኣለኩም ድዩ? ወይ ትፈርሕዎ ፍርሒ ኣሎ ድዩ? ንምሳሌ ናብ ዓዲ ናይ ምምላስ ጉዳይ ከመይ እስኪ ብዛዕባኡ ዕልልና። ኦፍ ኮርስ ኣሎ፣ እወ፣ ናይ ብሓቂ። ኣብዚ ኮነን ኣብ ጎደናታት ወፂእና ኣይኮነን ስኒ፣ ኣብ መርከዚ ኣብቲ ቤት ማእሰርቲ ከለና ከማን ክንደይ ፈተናታት እዩ ተኻይዱ። ሓደ ግዜ መፂኦም ከምዚ ክብልዎ ዝፀንሑ ኩሎም መፂኦም፣ ካበይ መፂኡ እቲ ወረቐት ኣይፍለጥን እዩ፣ 14 ስማት ሒዞም መፂኦምና። እዚኦም ክንወስዶም ኢና። መን እዮም ኣይፍለጡን እዮም። ክሳብ ሕጂ እውን ዝተፈልጠ ነገር የለን። እዚ ዓይነት ፈተነታት ነይሩ። መን እዮም እቶም ኣስማቶም ተፀውዑ ሰባት፣ መን እዮም? እንታይ ዝኾኑ እዮም? ቁሩብ ማለት ኣገደስቲ ሰባት ድዮም ኣይኮኑን? መን እዮም እቶም፣ ንመን እዮም ኣገደስቲ ሰባት ምዃኖም ንክፍለጥ ክከኣል፣ ገለ እስኪ እቶም ሽዑ ኣስማቶም ተፀውዑ እንታይ ነይሩ ሓላፍነቶም ኣብ ውሽጢ ዓዲ ወይ ስለምንታይ ኢልኩም ንስኻትኩም ከ ትጥርጥሩ? ወላ ሓደ፣ ከምቲ ኩልና፣ ኩላ ኣብዚ ደላ ካብ ኣዋልድና ክሳብ ኣወዳትና ካባይ ጀሚርካስ ኩሉ ካብ ውትድርና ሃዲሙ ድመፀ እዩ። ወላ ሓደ ካልእ ሓላፍነት ገለ ደለዎም ኣይኮኑን። ስለምንታይ ከምኡ ገይሮም ገለ ግን ወላ ሓደ ንተሓቶ ሰብ የለን። እታ ሚስጢር እውን ክትርከብ ኣይከኣለትን። መን እዮም እንታይ እዮም ደልዮም ከማን ኣይተረኽበን። እዚ ዓይነት እንታይ ባህል ነይሩ። ኣብኡ እውን ዝኾነ ውሕስነት ስኒ ሰላ ኣብ ወታደራት ዝፀናሕና እቲ ናትና ስምረት ከዓ ስለ ዝፀንሐ ጥራሕ ኢና ተዓዊትናሉ እምበር ወላ ሓደ ካልእ ዝደገፈ ኣካል የለን። ባዕላ ናይ ሙነዘማ ተኾነት እውን እዚ ካብ ዓቕምና ንላዕሊ እዩ፣ ወላ ሓደ ክንገብረኩም ኣይንኽእልን ድብል መልሲ እዮም ሂቦምና ሽዑ። ቅድሚኹም ወይ ብድሕረኹም በቲ ስርዓት ህግደፍ ተጨውዮም ዝተወስዱ ኣለዉ ድዮም ንዓዲ? ኖ፣ ካብ መርከዚ የለውን። ወይ ቅድመኹም ዝነበሩ ንስኹም ዝሰማዕኩሞ ዕላል ተለኩም? እወ። ቅድሜና ዝነበሩ ፈተናታት ብዙሕ ግዜ ከም ዝተኻየደሎም ንሰምዕ ኢና ብዕላል። ግን ወላ ሓደ ክዕወት ኣይከኣሉን፣ ኣይወሰዱን። በርከት ሰብ ኣብኡ ዝነበረ ኩሉ ብስምረት ስለ ድኸይድ ነበረ ማለት እዩ። ሕራይ፣ እስኪ ሕጂ ናይ መጨረሻ፣ ንስኺ ብልክዕ እዝን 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 ሓገዝ የድሊ ኣሎ፣ ንሕጂ ነዚ ሽግር እዚ ክንወፃሉ ንኽእል ወይ ክንሰጋገረሉ ንኽእል፣ እስኪ እዚ ልክዕ ብትኽክል እዚ የድልየና ኣሎ እስኪ ኢልኪ ንህዝቢ ግለፂ። ምኽንያቱ ህዝቢ ብዙሕ ሰምዓኪ ስለ ዘሎ፣ ምናልባት ኣብ ምሕጋዝ እውን ልክዕ ኮይኑ ክሰርሕ ክኽእል ግለፂ። ኦኬ፣ እቲ ቀዳምነት ሕጂ እንደልዮ ዘለና ንሕና ካብ ዝደለናዮ፣ ካብ ዝጎደናን ካብ ንፋስን ቁርን ማይን መፅለል እንደለና መጀመርታ። እቲ ካልኣይ ነገር ከዓኒ ውሕስነት ዘለዎ ክኸውን እንደሊ። ብዓብዩ ድማ እዚኣ ሓንቲ ማሕበር እያ ደላ፣ ኩሉ ነገር ተውፀልና ትሕግዘና ደላ። እሶም ከላይ ከብርዎምን ክሕግዝዎምን ንደሊ። ሕራይ ሓፍትና ሄለን፣ ከመስግነኪ ይፈቱ። እቲ ዘብፅኽልኪ ዘለኺ ጠለባት ይኹን ሓበሬታ ከም ዘለዎ ብቐጥታ ተመሓላሊፉ ኣሎ። ንኻልእ ሕቶታት ንኻልእ ሰብ እውን ዘለዎም ርእይቶ ክህቡና ናብኦም ክንሰግር ኢና። ኣብ ጥቓኺ ዘሎ ሰብ ጸውዕልና። ናይ ዓረብ ተዛራባይ ተኾይኑ ጽቡቕ፣ ተደይኮይኑ እውን ዝኾነ ክጸውዕልና ተኽኢልኪ ጽቡቕ ነይሩ። ሰመረ። ኦኬ። ሰመረ። ስምር እንድሕር። ክቡራት ተኸታተልቲ፣ ገና ንቕጽል ኣለና። እዚ ናይ መደብ ኣብ የመን ዘለዉ ስደተኛታት ዘለዎም ሽግራትን ከመይ ሓገዛት እንታይ ከም ዝደልዩን ይገልጹና ኣለዉ። ሕጂ እውን ካልእ ጋሻ ኣለና። ምሳና ሰመረ መኮንን ዝበሃል መንእሰይ ኣሎ። ሰመረ መኮንን ትሰምዓኒ ኣለኻ? እሰምዓካ ኣለኹ፣ መስመር ኣለኹ። ሕራይ ሰመረ መኮንን፣ የቐንየልና ዕድመና ተቐቢልካ ዘለካ ሽግር ከተካፍለና ምምጻእካ። ሰመረ፣ እስኪ እቲ ኩነታት ዘለኹሞ ሽግር ብደቂ ኣንስትዮን ብደቂ ተባዕትዮን ኩሉ ሰሚዕናዮ ኣለና፣ ከም ዘለዎ ከዓ ኣመሓላሊፍና ኣለና። እስኪ ንስኻ ፍሉይ እዩ ትብሎ ነገር እንተሎ እሞ፣ ካብኡ እውን ከመይ ክፍታሕ ይከኣል፣ እንታይ እዩ ጠለባትኩም ሕጂ ንህዝቢ ክትገልጽ? እወ፣ ብመጀመርታ ነዚ ዕድል ክንረክብ ምኽኣልና ብስም ኩሉ ሓው ኤርትራውን ብፍላይ ኣብዚ ዘሎ ኣብ ጸገም ኣትዩ ዘሎ ኤርትራዊ ከመስግነኩም ደሊ። ካልእ እንታይ ክብል ደሊ፣ ብልክዕ እቲ ጸገም ኣብ ሃገርና ዘሎ ኩልና ንፈልጦ ስለ ዝኾነ ብዙሕ ምድግጋም እውን ኣገዳስነት የብሉን። እቲ ሽግር ዘውጻና ርዱእ ነገር እዩ። ካልእ እቲ ኣብ የመን ምስ ኣተና እውን ናይ ስጅን መርከዚ እውን ብኣሕዋት ክግለጽ ጸኒሑ እዩ። ዝተፈላለየ ጸገማት ነይሩ። ብእዋኑ እውን እቲ ጸገማት በብሓደ ሕጂ ክንገር ጸኒሑ። ካልእ ናይ UNHCR ዝነበረ ጸገማት ብልክዕ እቲ ረስፖንሳቢሊቲ ወሲዶም ካብቲ እስር ቤት ኣውፂኦም ኣብ ሆቴላት ኣቐሚጦምና። ኣብ ሆቴላት ኣቐሚጦምና። ኣብ ሆቴላት ከቐምጡና ከለዉ ምናልባት ናቶም መስርሕ ነይርዎም ክኸውን ይኽእል፣ ካልእ ነይርዎም ክኸውን ይኽእል። ምናልባት ከም ላጂን ከም ስደተኛታት ንዓና ኣብ ሓደ ካምፕ እትዮም እቲ ናህና ጸገማት ብልክዕ ኣብኡ ኮይኖም ክፈትሑልና ይግባእ ነይሩ ምስ መንግስቲ ተራዲኦም። ግን ኣብ ሆቴላት ተቐሚጦምና። ኦኬ፣ ደሓን ኣብ ሆቴላት ተቐሚጥና ከዓ እተን ዝህቡና ዝነበሩ ሰልዲ ከዓ እተን ክግለጻ ጸንሓ 7500 ቆልዑን ካልእን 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 ነይሮም ማለት እዩ። ካልእ እዚ ናይ ሕጂ ዕለት 29 ወርሒ 4 ዘጋጠመ ናይ ምስጓግ ወይ ከዓ ፍሉይ ነገር ካብ ሰብኣዊ እንታይ ሽሙ ርህራሄ ዝወፀ ነገር ኣብ ዓለም ተገይሩ ዘይፈልጥ ነገር ብፍላይ ኣብ ርእሴና ከምኡ ዓይነት ክገብሩ ምኽኣሎም ኣብ ርእሲ ኤርትራውያን ንዓና ተሰሚዕና። ድሕሪት ክመልሰካ ብዕለት 23 ኣኼባ ገይራትና ነይራ ሰበይቲ። እቲ ዕለት 23 ብልክዕ ዝተዛረብክዋ ኣነ እየ ነይረ። ኣብቲ እዋን እቲ ክሓታ ከለኹ ሰብ ዝሃበትና መግለጺ ክትወፁ ኢኹም ድሕሪ ሰሙን፣ ሰልዲ ከዓ ክወሃበኩም እዩ ኢላትና። ድሕሪኡ እቲ ዘረባ ምስ ዓፀወት ካልእ ምናልባት ምስኡ ዝኸይድ ዲቴላት ክህሉ ግባእ ነይሩ። ወላ ነቲ ሰብ ንመራሳረሲ ደቂ ኣንስትዮ ከምዚ ዓይነት ኦፖርቹኒቲ ኣዳሊናልክን ኣለና፣ ንቆልዑ ንትምህርቲ ካልእ ካልእ ክበሃል ዝግብኦ ምስኡ ዝኸይድ ነይሩ። ግን ንሳ ሳደንሊ ዘገድሳ ነገራት ዕለት ክንድዚ ክትወፁ ምዃንኩም ክወሃበኩም ምዃኑ፣ ካልእ ክብለኩም ዝደሊ ኢላትና ሼምፉል ካብኣ ክትወፅእ ዘይግብኦ። እስኹም ሲ ኣብ ሆቴል ዲኹም ክትነብሩ ትሓስቡ ነርኩም? UNHCR ዝገበረትልኩም ነገር ኣይተመስግኑን ዲኹም? ካልእ ብዙሕ ዘረባታት ተዛሪባ። ኣነ ግን ክፃወር ኣይከኣልኩን። ኣብቲ ሰዓት እቲ መጀመርታ ኢለያ ኣብዚ ዘሎ ሰብ ሽግርን እቲ ኣብ ሃገርና ዘሎ ናይ ፖለቲካ ፀገማትን ካልእ ካልእን ፀቕጥን ስለ ዘውፅኦ ካብቲ ሃገር ደኣ እምበር ፍልጠት ስለ ዘይብሉ ኣይኮነን። ንሕና ኣብዚ ዘለና ብዓቕምና ኩልና ንፈልጥ ኢና። እንታይ ትገብሩልና፣ እንታይ ይግብኣና ንፈልጥ ኢና። 100 ዓመት ኣብ ሆቴል ናይ ዘቐመጥኩምና ጌርኩምላ ማለት ኣይኮነን፣ ኣይገበርኩምናን ከዓ ማለት ኣይኮነን። እቲ ዝግብኣና UNHCR እቲ ዝግብኣና ጌራ ድያ ገበረትን፣ ንሕና ዘገድሰና እሱ እዩ። ስለዚ ንሕና መጀመርታ ከነመስግነኪ፣ እቲ ምስጋና ከመስግነኪ ስለ ዘለና ኣመስጊነኪ ኣለኹ ኢለያ። ንሕና ከዓ እቲ ዘገድሰና ነገር ውሕስነት ስለ ዝኾነ እቲ ውሕስነት ክትገብርልና። ምክንያቱ ኣብ የመን ኣብ ስጅን ዝነበርናሉ ንፈልጥ፣ ኣብዚ 3 ወርሒ ዝነበርናሉ ኣብ ሆቴል ከማን ክገርመኩም ኣቦ ሰለስተ ቆልዑ እየ፣ ሰብ በዓልቲ ቤተይ ምሳይ ኣላ። መዓልታዊ ናይ ጥይት ናይ ቡምባ፣ ሰብ ተቐቲሎም ሞይቶም ኢኻ ትስማዕ ኣብዚ ዓዲ። ደቀይ ባባ በዚ ድምፂ ኢሉ ይፈርሑ። ሕጂ ደገ ሒዘዮም ክወፁ እንተደለኹ ካብቲ ፈንዱቕ ደቀይ ይፈርሑ። ክንወፅእ ኣይንደሊን ኢና። በቃ ኣብ ምንታይ ራዕዲ ኣለዋ ኣነ እፈልጥ ኣለኹ። ኣብቲ ሆቴል ከሎ እየ ዝዛረብ ዘለኹ። ብዝኾነ ድሓር እቲ ዝርርብ ምስ ተዘራረብና ምስታ ሰበይቲ ኣብ መወዳእታ ነቲ ናተይ ኢግኖር ክትገብር ስለ ዝደለየት፣ ክትሃድም ስለ ዝደለየት ናብ ካልእ ዳይቨርት ገይራ ተትዘረባ። ሓደ ሓውና እውን ብዛዕባ ከምዚ ትብልና እንተለኽሲ እንታይ ክንሰርሕ እንታይ ክንበልዕ ትሓስቢ ምስ በላ ሓንቲ ዘረባ ካብቲ ናተይ ውሕስነት ሃዲማ ናብቲ ናቱ ስለ ዝኸደት ኣብቲ እዋን እቲ ዝመለሰትሉ ነይራ ሓንቲ መልሲ። ሓደ ሰብ ካብ ዓዱ ክወፅእ ከሎ መጀመርታ ክሓስቦ ዝግባእ ውሕስነት ኢላቶ። ውሕስነት እዩ ክሓስብ ዘሎ ኢላቶ። ኢሚድየትሊ ኣነ ኢንተራፕት ገይረያ። እንታይ ኢለያ? ሰብ ብዛዕባ እታ ሕቶይ እዚኣ እያ ኢለያ። ሕቶይ ከዓ ኣይመለስክያን። ኤግዛክትሊ እታ ሕቶይ እዚኣ እያ፣ ሕቶይ ከዓ ኣይመለስክያን ዝበልኩ እዚኣ። ሓደ ወዲ ሰብ ካብ ሃገሩ ክወፅእ ከሎ ብዛዕባ ናይ ፅቡቕ ነገራትን ናይ ገለን ኣይኮነን ዝሓስብ። መጀመርታ ዝሓስቦ ውሕስነት እዩ። ስለዚ ውሕስነት ኢለኪ ኣብቲ ውሕስነት ዳይቨርት ጌርኪ ናብ ካልእ ኬድኪ ዘረባ ኢለያ። ሽዑ ሕቶይ ከዓ ኣይመለስክያን ኢለያ። ሶሪ ኻ ኢለያ። ድሓር ኣኸላ እንታይ ኢላትኒ? ንስኻ ተመስግነኒ ትፀፍዓኒ፣ I am not your servant ኢላትኒ። ኣነ ናትካ ኣገልጋሊት ኣይኮንኩን ኢላትኒ። መልሲ ክወሃባ ግባእ ነይሩ፣ ግን ምናልባት ከም ድፍረት ክመስል ስለ ዝኽእል እቲ ክብሪ ናይቲ ፖዚሽን ናታ ክሕሉ ስለ ዘለኒ እቲ ንደልዮ ኸዓ ብስነ ስርዓት ጌርና ክንሓትት ስለ ዘለና ዝበልናዮ ነገር ኣይነበረን። ከረድኣ ፈቲነ። ብዛዕባኣ ክሓተካሲ መን እያ? ናይ ምንታይ ወኪላ እስከ ደጊምካ ንገረና። ስማ እውን ዝርዝር ትኾንካ። ንሳ ኦለሪቫ እያ። ናይ ፕሮቴክሽን እያ። ኣነ ኣይ ቲንክ ሕጂ ንዓና መፅያሲ ከም ሓደ ሓላፊት ግቡእ መጀመርታ እቲ ፖዚሽና ከላልየካ እዩ ዝግባእ ሰብ ኣብ ታራ ዝኾነ ነገር ሲ። ኣነ ሕጂ ከምዚ ክዛረበካ ከለኹ ሽመይ ከይነገርኩኻ፣ ኣትሊስት መን ምዃነይ ከይነገርኩኻ ዳይሬክት ኣብ ዘረባ ይኣትውኒ። ከምኡ ዓይነት ነገራት የለን። ኢሚድየትሊ ኣብ ታሽሙ ስለ ትኣቱ ንሳ ኦለሪቫ እያ ትበሃል። ብወረ ብዝሰማዕናዮ ካብቶም ሰባት ናይ ፕሮቴክሽን ሄድ እያ መስለኒ ከምቲ ተጋጊ። ሕራይ፣ የቐንየልና። ግን ኣብ መጨረሻ እስኪ ሕጂ ጠለብኩም እንታይ እዩ ናብ ህዝቢ፣ ኣብ ዝሰምዕ ዘሎ ህዝቢ ብቴሌቪዥን ይኹን ብፓልቶክ እንታይ እዩ እቲ ጠለብኩም ዘሎ ብትኽክል ንገረና። ሕጂ ጠለብና መሰረታዊ ነገር፣ ሰብ ብመሰረታዊ ነገር ክዛረብ ክኽእል ኣለዎ። ሕጂ ኣብዚኣ ናይ ግዜያዊ ሒዝናዮ ዘለና ወይ ኣጋጢሙና ዘሎ ፀገም፣ መጀመርታ ኣብ ሻሪዕ ኢና ዘለና። ሓደ ኣብ ሻርዕ ዘሎ ሰብ እንታይ የድልዮ፣ እዚ መልሲ ዘድልዮ ነገር ኣይኮነን። ማንም ሰብ ዝፈልጦ እዩ። ቴምፖራሪ ዝኾነ፣ ውሑስ ዝኾነ፣ ኣብ ብሓባር ንነብረሉ ንኽእል። እቲ ውሕስነት ንዛረበሉ ዘለና ንሕና ፀገምና ስለ ንፈልጥ ኢና። ፀገምና ስለ ንፈልጥ፣ እንታይ ዓይነት ሃጃ ክፈጠረልና ይኽእል፣ እንታይ ዓይነት ካልእ ፀገማት ክፈጥር። ምኽንያቱ እቲ ዝወሓደ ሰብ ብረቱ ወተሃደር ኣብ ዝነበረሉ ብረቱ ደርብዩ ዝመፀ እዩ። እቲ ዝወሓደ ሪስክ ብወገን መንግስቲ ኤርትራ ማለት እዩ። እቲ ዝወሓደ ብረቱ ደርብዩ ዝመፀ ሰብ እዩ። ስለዚ መንግስቲ ኤርትራ ክረአ ከሎ ወይ ከዓ ብስንታሽሙ እዚ ሰብ እዚ ኣብ ወንጀል ኣሎ ማለት እዩ። That's why ሕጂ እታ መጀመርታ ነድልያ ነገር መፅለሊ ወላ ክንብል እንተኮይና እቲ መፅለሊ እውን ውሑስ ኣብ ዘለዎ ቦታ መፅለሊ ታራ ገዛ ኣብዚ ዘለዉ እውን ገዛ እውን ሓደ ክፍሊ ከፊቶም ክቡና ይኽእሉ እዮም። እሱ ይኮነን። ንሕና እታ ውሕስነት ትበሃል ዘላ መፅለሊ ውሕስነት ኣብ ዘለዎ ነቶም ድሕሪኡ እቲ መሰረታዊ ፍታሕ ዝበሃል፣ UNHCR ኣብ ፅሑፎም ኣሎ፣ ኣብ ወረቐቶም ኣሎ። ንሕና ኣይኮናን ከምዚ ከምዚ ክገብሩ ዝግባእ ክንብል፣ ግን ብወገን ናይ UNHCR እንተኮይኑ፣ ንዓና ካምፕ፣ ውሑስ ዝኾነ ካምፕ መጀመርታ፣ ሳልሰይቲ ከዓ፣ ካልኣይቲ ከዓ እታ ሳልሰይቲ ሃገር ትበሃል ኣበይ ብዘይገድስ፣ ብፍላይ ካብ የመን፣ ኤርትራ፣ ጅቡቲ፣ ኢትዮጵያ ወፃኢ እንተኾነ ንዓና ዝያዳ ውሕስነት ኣለና። እቲ ምኽንያት እንታይ እዩ? ንሕና ሕጂ ወረ እዩ፣ ርግፀኛ ኣይኮንኩን፣ ርግፀኛ ኮይነ ክዛረብ ኣይክእልን። ምናልባት ግን ካብ ሱዳን ለቀነ ገፊፎም ከም ዝወሰዱ ሰሚዕና ኣለና። ወል ፅባሕ ካብ የመን ክወስዱ እዮም። እዚ ሕጂ መዓስ ኣበይ ምናልባት ክነግረካ ኣይክእልን፣ ብፍሉይ ዘፅናዕኽዎ ነገር የለን፣ ወረ ዝሰማዕኽዎ እዩ። ስለዚ ፅባሕ እውን ክወስዱና ክእሉ እዮም ንዓና። ጀላቡ ይኣትዋ ኣለዋ በሃል ኣሎ። ብዙሕ ነገር ኣሎ። እዚ ሕጂ ብርግፅ ዝሓስኮስ ነገር ስለ ዘየለ እዚ ፀገማት ኣሎ። ሕጂ ወላ እቲ መፅለሊ ንጠልቦ ዘለና ውሑስ ዝኾነ እንተኾነልና ንዓና ዝያዳ። ካልእ እታ ሳልሰይቲ ሃገር ክንኢልና ክንዛረብ ከለና ኩሉ ግዜ ምናልባት ምርጫታት ከብል ይኽእል፣ ግን ካብዘን ሃገራት እዚአን ወፃኢ እንተኾነልና ንዓና ዝያዳ ውሑስ ዝኾነልና መሰረታዊ ፍታሕናስ እናድየሉ ንኽእል ይኸውን ምናልባት። ሕራይ፣ የቐንየልና። እቲ ሂብካዮ ዘለኻ ሓበሬታ ብቐጥታ ተመሓላሊፉ ኣሎ። ሕጂ ናብ ካልኦት ኣጋይሽ እውን ክንሰምዕ እሞ ግዜ ተረኺብና እውን ካልእ መዓልቲ ዓዲምና ዝርዝር ዝኾነ ሓበሬታ ክትህበና ክንዕድመካ ኢና። እዚ ንሕጂ ግን ኣብዚ ክንዓጺና የቐንየለይ። ሓደ ሓደ ብጣዕሚ ዘመስግን። قبل ما تمشي، عزيزي سمري، هل موجود الأخ جمال نور فرح؟ جمال، لا، مش موجود. سليمان موجود. كويس، سليمان عمر الدين، هاتو. مرحبا سليمان، لو سمحت. جميل. شكرا أخي مكنن، وإن شاء الله كل الإريتريين يتفاعلوا مع هذا النداء وهذه المناشدة، ونلتقيك إن شاء الله في محطات أخرى أيضا توضح إذا كان هناك متابعة لحالتكم الإنسانية. مرحبا، مرحبا، شكرا كثيرا. شكرا سمري، الله يسلمك. الإخوة الأفاضل، ما زلنا نحن أيضا نلتقي مع بقية الضيوف، وهو أيضا الأخ سليمان عمر الدين. مرحبا بك. يبدو لي أنت شاب، ما زلت في ريعان شبابك، سليمان. حياك الله، طيب، حياك الله. جميل. سليمان عمر الدين، أنت متزوج ولا عازب؟ لا، عزابي. عزابي. تمام. نعم. عايزينك تعكس لنا الظروف اللي بتمروا بها كإريتريين في اليمن. أنت بتشوف قدامك أسر وأيضا أطفال وأسر. أتمنى تعكس لنا في عجالة وضعكم في الشارع، وأيضا مناشدة، ولو عندك دعوة للإريتريين الآن اللي بيتابعوك ويشاهدوك في كل العالم. اتفضل سليمان، أخي سليمان. نعم، نعم، حياك الله، يعطيك العافية حبيبي. المهم، يعني، وضعنا كما تشوفون في الصحايف وفي الإعلانات. المهم، وضعنا، يعني، المهم سيء. ونحن يوم كنا في السجن كنا مطمنين على أنفسنا بأي طريقة، كنا مطمنين وكنا عندنا حراس وكنا عندنا أكل وشرب، الحمد لله كنا مرتاحين. وأحيانا لكن، يعني، كان عندنا صعوبات، والناس تمرض والناس يجي لها، يعني، حاجات صعوبات. وعدة مرات برضو، يعني، حاولوا إنه، يعني، يختطفونا وجاونا وكم حاولوا. المهم، الحمد لله رب العالمين، يعني، نجينا من هذا. وبعدها، يعني، كنا عندنا أمل، يعني، يسووا لنا حل ولا يسووا لنا أي، يعني، خطوات تانية. المهم، جاونا، يوم جاونا، يعني، قال لنا، يعني، من المنظمة اللي جاء المسؤول، قال لنا: "بنوديكم صنعاء وبنسوي لكم حل هناك ونوديكم، المهم اطمنوا على أنفسكم، نشيل لكم على مسؤوليتنا"، قال لنا. قلنا: "تمام، إن شاء الله بالتوفيق". ومن هناك، يعني، قمنا الصباح وجابونا هنا في صنعاء ونزلونا في الفندق. جلسنا 3 شهور، يعني، أحيانا يروح الناس 10 أنفار، خمسة أنفار، يعني، مقابلة، يعني، كانوا يسووا مقابلات. وبعدين، يعني، جاونا، كان يجونا عدة أسبوع، والفلوس المحددة كان يدوا لنا أسبوعيا للشخص. بعدها، يعني، جاونا وكلمونا، قال لنا: "يعني، بتطلعوا من الفندق، اللي يحصل الاعتراف بيطلع من الفندق". قلنا: "فين بنطلع؟" "تطلعوا خلاص، تتصرفوا زي ما أخوانكم اللي، يعني، اللي طلعوا قبل واللي، يعني، جالسين في صنعاء". قلنا: "يعني، كيف نعيش في صنعاء؟ نحن ما نعرف البلد وما، يعني، مش واثقين على نفسنا، احنا خايفين، مش، يعني، خايفين على نفسنا في الشارع، من يختطفنا، من يجينا، ما حد نعرف، ما نعرف الناس، ولا عندنا، يعني، أي، يعني، قريب هنا في صنعاء، ما نعرفش أي أحد". قالوا: "تصرفوا بأي طريقة تصرفوها". قلنا: "احنا ما نقدر نسوي حل، المهم إذا جبرتونا، يعني، جبر، ما نقدر نسوي شيء". المهم طلعونا، يعني، طلعوا الدفعة وجاونا وكلمونا: "بتسوي كذا، بتسوي كذا". المهم طلعنا في الشارع، ولما طلعنا في الشارع، والناس، يعني، يوم أول جينا، يعني، والناس افتجعوا، وجاونا الصحافة وكلهم افتجعوا، جاونا وكلمونا: "إيش بكم؟ إيش حصل لكم؟" المهم كلمناهم، والوضع برضه، يعني، سيء، يعني، والأطفال والمريضين. جميل. يعني، يمكن كل الأخوان اللي جو من قبلك أيضا وضحوا هذه المعاناة. أتمنى لو عندك رسالة أو دعوة مناشدة للإريتريين اللي يتابعونك عبر التلفزيون أو أيضا عبر البالتوك، لو توجه لهم رسالة، أخي سليمان، تفضل. نعم، نعم، نعم. يعني، الأخوان الموجودين اللي في الخارج، بأي دعم يدعمونا، بأي، يعني، مساعدة اللي، يعني، اللي تستاهل لنا، يعني، لازم يساعدونا، والمحلات اللي توصلها لازم، يعني، يوصلوا لنا الأماكن اللي توصلها، واللي في الخارج يسووا لنا مظاهرات لعشان أخواننا، يعني، مش نحن، يعني، الصعوبات. يعني الصغار والأطفال والكبار، يعني حالتنا حالة. المهم يعني من يوم جينا ذا الحين ممكن يعني اختطفوا أربع أنفار، فين راحوا فين دخلوا ما حد يعرفش. احنا سألنا عنهم. جميل. وقالوا يعني ما نقدر نسأل لكم فين راحوا فين دخلوا، ما حد يعرفش. جميل. طبعا المظاهرات والمناشدة وهذه للجهات الرسمية دي طبعا طويلة الأجل. الآن في الوقت الحاضر محتاجين لمساعدة مادية، محتاجين لسكن، محتاجين لأكل، شرب. هذه يا ريت لو أيضا وقفت عليها حتى يصل صداها للآخرين. تفضل. نعم، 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 نعم. والله يا أخي الكريم، نحن أول شيء نشتي نطمن على أنفسنا وعلى صحتنا. يعني لو يستمر كذا يعني ما، يعني صعب، يعني صعب، كل ما يصعب يصعب، يعني ما فيش يعني أي يعني تحسن، كل ما يصعب يصعب. المهم يعني نحن نشتي أول شيء يعني مكان آمن لأنفسنا وللآخرين برضو، يعني كلنا يعني الموجودين نشتي نطمن على أنفسنا وعلى صحتنا وعلى أكل وعلى شرب. بدون أكل بدون شرب ما حد يقدر يعيش. وفي مرض وفي مطر وفي يعني برد، هذه الدنيا كلها برد، والناس يعني عدة أمراض عندها. رسالتك وصلت أخي سليمان، ونناشد كل الإريتريين أن يتفاعلوا مع هذا النداء وهذه المناشدة. أتمنى لو عدت لنا للأخ عمر علي حتى نختم معه السؤال الأخير، وأيضا نوجه له سؤال باللغتين التقريبا. في حد تاني عندك من الأخوان الضيوف اللي ما يتكلموا من اللاجئين؟ في غير عمر علي؟ اللي ما يتكلم. في حد ما يتكلم؟ إلا في. مين عندك اللي ما يتحدث، سليمان؟ طبعا نحن نناشد كل من استمع لهذا الحوار وهذا اللقاء مع الإخوة في اليمن أن يتجاوب وأن لا يتوقف، لأنه هذه الظروف كلنا مرينا بها كإريتريين. حالات اللجوء هذه مستمرة منذ الستينيات السبعينيات إلى يومنا هذا، كلنا عانينا وهذه المحطة مرينا بها. نتمنى أن نقدم الدعم والعون لإخوتنا في اليمن حتى يتجاوزوا هذه المحنة أيضا وهذه الظروف. معاي منو الأخ الكريم؟ ياسين. ياسين، ركب السماعة ياسين. يا أخ هنجمة، هو ياسين، ياسين، ياسين. جميل، ياسين. جميل. أخ ما ياسين. يتكلم. هو ما يتكلم. أوكي، هو أصم، أصم يعني. أوكي. إيه. يا ريت لو يرفع وشه إلى الأعلى حتى نشوفه أكثر. هذا الأخ لا يتحدث، هو أيضا أصم، ونسأل الله أن يعني الناس تنظر لهذه الحالة من ضمن اللاجئين الإريتريين موجودين في اليمن، لا يتحدث، وربما يكون حالته وضعه أسوأ من الآخرين، ليس له رعاية، أيضا لحاجاته الخاصة لو عايز يقضيها حيقضيها كيف؟ طبعا بلغة الإشارة، وهل له معين؟ كل هذه الظروف أمامنا، وحالة جد تستدعي أن كلنا نقف كإريتريين وأن ننظر لهذه الحالة. حالة محزنة جدا، ونتمنى والله كل أصحاب القلوب الرحيمة، كل من لديه لو ب10 دولار، كل الناس دي لو تجمعت مجموعات كجروب ممكن تملك المبلغ ال100 دولار، 200 دولار، وترسلها لأخواننا في اليمن في حاجة لدعم مستعجل. هذه حالة إنسانية قبل أن تكون إريترية. فنتمنى كل من يستمعنا من الإريتريين وغيرهم أن يتعاونوا معنا ويوصلوا رسالتهم لهؤلاء الإخوة في اليمن. أتمنى لو عمر علي لو كتبت رقمك أيضا، المخرج ناصر خلف الكواليس حتى يعرض هذا الرقم للحضور إذا كان هناك من تبرع ولا تواصل مع شخصك الكريم. أتمنى لو ترسل رقمك أستاذ عمر علي. تسمعني أستاذ عمر؟ أيوة، أسمعك. جميل، جميل. يا ريت لو أستاذ عمر علي أيضا جيت، والأخ لا نقول إلا الله المستعان على هذه الوضع، وإن شاء الله ربنا يفرج عنكم، ربنا يفرج عنكم، إن شاء الله تخرجوا من هذه الوضع إلى رحاب أفضل، وأيضا إلى ملاذ وأمان. تسمعوني؟ أسمعك قاعد، أسمعك قاعد. جميل أستاذ عمر، أتمنى والله ربنا يعينك على هذه المسؤولية وهذه الأمانة، وأن تقوم بدورك في إطار إيصال صوتكم ورسالتكم لكل الإريتريين ولكل العالم. إنها رسالة إنسانية وفي حاجة إليها نحن كي نتعاون، وهذه الظروف الاستثنائية سوف إن شاء الله نعديها. كلنا مرينا بهذه الظروف وكلنا لاجئون. وقريبا إن شاء الله أبشروا، يعني أخوانكم، هناك إريتريين أصحاب ضمير وأيضا يعون ماذا تعانون، وإن شاء الله يمدوا لكم يد العون. أستاذ عمر علي، تسمعني؟ أيوة، أسمعك قاعد يا أيوة، يا ريت لو جيت للكاميرا يا أستاذ عمر عشان أوجه لك السؤال. مرحبا. نعم، نعم، نحن الآن، الأستاذ عمر علي، نعم. الأستاذ عمر علي هو من المشرف على اللجنة تم اختياره من الرصيف أو اللاجئين حتى يتحدث باسمهم أيضا، يواجه كل الجهات الرسمية الإريترية، وقام بجهود كثيرة، قام بالتوثيق وعمل كثير. أستاذ عمر، في هذا السانحة أود أن أسألك سؤال. بعد هذه المعاناة، بعد هذا الوضع، أنتم على الرصيف وظروفكم ظروف استثنائية وصعبة جدا للغاية، وأود أن أعرف هل تواصلتم مع جهات، إذا تواصلتم مع جهات رسمية حقوقية، منظمات إنسانية، حتى مفوضية اللاجئين، هل عدتم لها بعد هذه المعاناة؟ أنا بتكلم كم لكم يوم الآن، اليوم الكم لكم في الرصيف؟ لو وضحت لنا هذه النقطة، كم يوم عندكم في الرصيف؟ والله لنا في الرصيف في حالة السابع. كم يوم عندكم في الرصيف؟ والله عندنا في الرصيف ما يقارب 8 أيام، عندنا من يوم 29 إلى يوم 6 عندنا 8 أيام. 8 أيام. هل رجعتم لجهات حقوقية إنسانية، أو حتى المفوضية خاطبتوها مرة أخرى ووريتوها حالتكم، استعرضتوا هذه الحالة؟ والله في طبعا المفوضية، من إخواننا الإريتريين الموجودين، المؤسسة أرض السيدة الخيرية، اتكلمت مع عدات كثيرة من حقوقيين ومن المنظمة، لكن المنظمة قالت بقابل اللاجئين اللي موجودين في الشارع، وعملوا معاهم القناة الجزيرة وبعض الحقوقيين مواعيد عشان يواجهوا نحن بالنقاش. وفي هذه الأثناء المفوضية قالت ما أسوي أي لقاء مع اللاجئين اللي موجودين في الشارع. جميل. جميل. هي لسه ما زالت المفوضية سدت الأبواب أمامكم. طبعا عودا للأستاذ إفريم، كان انقطع منه الاتصال. إفريم، نحن طبعا في الختام بنسأل الأستاذ عمر عن هناك جهات تم التواصل معها، وأيضا كم يوم غدوا في الرصيف، كم يوم عندهم في الرصيف. كنت بسأل هذه الأسئلة. الصورة الأخيرة، هل لديكم خطة من أجل عكس الضغط على الجهات الحقوقية والإنسانية أو المفوضية على وجه الخصوص، أستاذ عمر؟ ما بعد هذه المعاناة، 8 أيام لم تستجيب المفوضية، هل لديكم خطة أخرى من أجل الضغط على هذه المؤسسة أو المؤسسات في الخارج، أو تطالبون دعم مباشر أو تدخل مباشر من جهات أخرى، مناشدة خاصة؟ تفضل. والله، أيوة، نعم، والله نرجو من إخواننا الإريتريين اللي موجودين في جميع الأراضي أو في جميع العالم أن يقفوا معنا بوقفة لا تنكر ولا تنسى فيها، لا، عشان يبلغوا رسالتنا سواء إعلاميا أو يروحوا الحقوقيين ويناشدوهم على حالنا هذا، لأنه حالنا صعب، في أمطار وأرياح غير مستقرة، لأن الأوضاع الموجودة في اليمن الآن في صنعاء خاصة أوضاع المطر فيها الآن من شهر 5 إلى شهر 7 هي فيها منطقة مرتفعة ومنطقة باردة وفيها أمطار. نرجو من إخواننا اللي موجودين في محجر الأرض هذا أن يوقفوا مع أي جهة كانت حقوقية أو إنسانية أو صليب الأحمر، أن يكلموهم مباشرة عشان يفكوا، لأن المفوضية ما تعمل معنا أي حل، عشان هي هاربة من حقوقنا، هاربة من حقوقنا لأنها ما التزمت في حقوقنا في بداية الأمر. نحن جينا هنا هاربين من نظام لا له رحمة ولا إنسانية، نظام بشع لا يرحم المجانين ولا العجم ولا النساء ولا الأطفال. هذا كل الناس تعرفه، عشان يعرفوا هذا الموضوع أن المفوضية المفروض تسوي حل للأطفال والناس اللي عندهم حالات نفسية زي أخونا اللي موجود ياسين هذا اللي ما يتكلم، لكن هم هاربين لأنه كأنهم ما لهم أي حق أو ما لهم أي حقوق مع الناس أو أي حاجات يلتزمها الإنسان هاربين فيها. جميل. الرسالة اللي كنت عايز أقولها، الخطة، هل لديكم خطة الآن من أجل الضغط أيضا في اليمن أنتم كلجنة، وأنت مشرف عليها أستاذ عمر؟ والله نحن حنواصل لحد آخر الأمور، حنواصل. الآن عندنا 8 أيام، ممكن حنواصلها ل80 يوم. لم نتزحزح ولم نتسلم ولم نسلم أيدينا لهذا الأمور لحد ما نحصل عون أو دعم أو حقنا، سواء قانونيا أو حنموت في الشوارع هذا وتكون جثتنا تاريخا لن تنسى. جميل. أتمنى لو كل الإريتريين أيضا يدعموكم في هذا الصمود وهذا التحدي، لأن الحقوق تنتزع ولا تستنجد ولا تمنح، فهكذا الحقوق تنتزع، ويتمنى تنتزع حقوقكم من الجهات التي سلبتها. أستاذ أفريم، قبل الختام إذا عندك أسئلة للأستاذ عمر، نفس الأسئلة أو غيرها، تفضل أستاذ أفريم. ሕራይ የቐንየለይ። ቁሩብ ናይ ቴክኒክ ኣጋጢሙ ጸኒሑ፣ ተመሊሰ ግን ኣለኹ። ኣብ ናይ መጨረሻ ገጽና ኢና ንኸይድ ዘለና። ስለዚ ኣብ መጨረሻ ክህልወኒ ዝኽእል ሕቶ፣ እዚ ሽግር እዚ ናብ መን ክትቕርብዎ ትደልዩ ኣብ መጨረሻ? ከምኡ እውን በዚ ቲቪ ጌርኩም እውን ናብቶም ኤርትራውያን ሕጂ ብቐጥታ ትከታተሉ ዘለዉ እንታይ ተመሓላልፎ መልእኽቲ ኣለካ? ኣነ በዚኣ ክዛዝም፣ የቐንየለይ። እወ፣ ምናልባት ንኣገዳሲ እውን ክኸውን፣ ኣልግብ ኣቢልካ ቁጽሪ ቴሌፎንኩም ወይ ብኻልእ መገዲ ብምንታይ ክረኽቡኹም ይኽእሉ እውን ተገሊጽካ ጽቡቕ እዩ። ወይ እቲ ሕጂ ዝገበርኩም ምሳና ዝገበርኩም ነገራት ከየመስገንና ክንሓልፍ ኣይንድልን። እንተኮይኑ ግን እቲ ንምሉእ ኣሕዋትና ኤርትራውያን ኣብ መሬት ዓለም ዘሎ ዝመሓላለፍ መልእክቲ እንተሎ፣ እቲ ሽግርና ክፍለጥን እቲ ፍታሕ ካባኩም ናባና ወይ ካባና ናባኩም ኮይኑ፣ ግን እቲ ዝግበር ሰላማዊ ሰልፊ ኮይኑ ወይ ናይ ሕጊ ሰባት ወይ ናይ ወዲ ሰብ መሰል ተጣበቕቲን ወይ እቲ ቤት ጽሕፈት ኣብ ልዕሊ ሰብ ዝገብር ዘሎ ንዕቐትን ዘይግባእ ኣዘራረባ ብሕጊ ተራእዩ ፍታሕ ክዋሃበና። ንሕና ስጋብ ፍታሕ 8 መዓልቲ ገይርናና፣ ስጋብ 80 መዓልቲ ወይ እቲ ሬሳታት ኣብ ማይ ተዛሕዚሑ ወይ ኣብቲ ጎደና ተጨንዩ ስጋብ እሱ ንሕና ክንንቀሳቀስ ወይ ክንመውት ነንበር ምንቅስቃስ ዝንገብረሉ ቦታ የብልናን። ንምንታይ ዘይንብላ? እቲ ኣብ ዓድና ዘሎ ስርዓት ፈሊጥና ስለ ዝመጻናዮ፣ ሕጂ እቲ ዘሎ ዩኒስኣር ቤት ጽሕፈት ካብ ዓዲ ኣዘራረቡ እቲ ስርሑ ንዓና ዝመስል ወይ ንዓና ዝግባእ ነገር ክገብር ዝግባእ ኣይገበረናን። ጽሉላት ኣለና። ጸማም ዘይዛረብ፣ ጠንስቲ ኣንስቶት፣ ወዲ 8 ወርሒ፣ ዓበይቲ ሰባት ዕድመኦም ልዕሊ 60 ዝኾኑ፣ ከምኡ እውን ሓደ ትንስቲ ሓፍትና ሎሚ ብቲ ዘጋጠመ ናይ 8 መዓልቲ ከርተትን ድካምን ናይ 2 ወርሒ ድዩ ናይ 2 ወርሕን ገለን እንታይ ሽሙ ከይድዋ። እቲ ክኸይድ ከሎ መፂኦም ክዛረብ ወይ ሓብርናዮም፣ ትማሊ በቴሌፎን ሓብርናዮም፣ ከድና ብኣካል ሰብ ሓሚሙ ኣሎ፣ ግን ዝኾነ ፍታሕ ምሳኹም ክንገብር ወይ ምሳኩም ክንዛተ ኣይንደልን። ኣብ ናትኩም መዝገብ ዘሎ ጸሊም ምልክት ስጋብ ዘይተላዕለ ዝኾነ ፍታሕ ኣይንገብርን ዝበሃሉ ኣካላትም ርኢናዮ። ሽማቶም እንተጠቀስና ኣብዚ ንዓና ኣብ ሕማቕ ርእይቶ ኣብ ቤተሰብ ገይሮም ክደፍሩና ስለ ዝኽእሉ ሽሞም ከይጠቀስና ግን ጸገም ከም ዘሎም ሽግር ከም ዘሎ ናይ ኣሕዋትና ኤርትራውያን ኣብ መላእ ዓለም ዘለውን ንሰብ ሕግን ንወዲ ሰብ መሰል ተጣባቅቲ ከይሓብርና ክንሓልፍ ኣይንደልን። እቲ ምሳና ዝገበርኩም ከይመስገና ክንሓልፍ ስለ ዘይንደሊ በጀካትኩም፣ በጀካትኩም ጉዳይና ጉዳይኩም፣ ሽግርና ሽግርኩም ስለ ዝኾነ ከም ሓንቲ ኢድን ከም ሓደ እግሪ ኮንኩም ምሳና ደው ኢልኩም ከይተሓልፉና ስለ ዘይንደሊ እቲ ምሳና ዝገበርኩም ማምስያ ወይ ምሸትን ዘይንረስዖን ኣብ ታሪክ ዝጸሓፍ ምዃኑን ከይሓበርና ክንሓልፍ ኣይንደልን። ሕራይ የቐንየልና። ከምቲ ዝበልካዮ ኩልና ኣብ መላእ ኩርናዕ ዓለም ንርከብ ኤርትራውያን፣ እዚ ጻውዒት ኣቕሪቦሞ ዘለዉ እዞም ኣብ ትሕቲ ሕማቕ ዘለዉ ወገንና ኣብ የመን ኣብ ጽርግያ ተደርብዮም ኣለዉ። ሓገዝ ክንገብረሎም በዛ ኣጋጣሚ ቲቪ ስመር ንጽውዕ። ከምኡ እውን ሓውና ዑመር ነዚ ቃለ መጠይቕ ኣዳሊኻ እዚ ከምዚ ዓይነት ዕድል ተኸፊቱ ብመገዲ ብምፍጣርካ ከመስግነካ ፈቱ ብሽም ቲቪ ስመር። ንኩሎም እቶም ቃሎም ዝሃቡ እውን ምስጋና በዚ የመሓላልፈሎም። እቶም ትርእዩና ዘለኹም ብቲቪ ቀጥታ ትከታተሉና ዘለኹም ከኣ እታ ቁጽሪ ቴሌፎን ናይዞም ኣሕዋትና ኣብዚ ትሕተይ ተጻሒፋ ኣላ። ብኣኣ ጌርኩም ክትረኽብዎም ትኽእሉ ኢኹም። ኩሉ ሓገዛት ክቕበሉ ድልዋት እዮም። ኣነ ብወገነይ ኣብዚ ወዲኤ ኣለኹ። ሰናይ ቅነ፣ ብሽም መሳርሕተይ ናስር ከምኡ እውን ኣንጀባ ከመስግንኩም ንፈቱ። ናይ መጨረሻ ንኣንጀባ ክህብ። ሰናይ ምሸት። شكرا الزميل أفريم. طبعا الناس تابعت الحوار الطويل المطول ما يقارب الساعتين. أيضا هناك رقم تلفون من أجل كل من يريد أن يقدم المساعدة. وفي هذه الثانية حأقول والله، لا تحقرن من المعروف شيئا، وقدموا ما تستطيعون في إطار إنقاذ أو على الأقل تخفيف معاناة أخوانكم وأهلكم في اليمن. هؤلاء هم شركانا وأخواننا في الإنسانية، وثم في الوطن هم أبناء إريتريا. وعندما نتحدث عن إريتريا، أنهم أبناء إريتريا بغض النظر عن انتماءاتهم العرقية أو الدينية، لأنه المشروع مشروع إنساني. نتمنى كل واحد فينا يقدم ما يستطيع حتى نخفف من معاناة أهلنا في اليمن. كل ما نخرج من مبلغ ولو كان 10 دولار، 20 دولار، له وقع خاص جدا. بالتأكيد حيكون له صدى عند الإخوة اللاجئين. سوف يتذكرون أن لديهم أخوان في الخارج، وأن أخوانهم لم يقصروا أو يتوقفوا من مساعدتهم. نتمنى مناشدة خاصة من كل الذين يتابعون هذه الحلقة. وفي الختام، لا يسعني إلا أن أشكر ضيفنا الأستاذ عمر علي أبو بكر، وهو ممثل اللاجئين أو متحدث باسم اللجنة التي كونها الإخوة في الرصيف. وأيضا أشكر كل الضيوف الذين تحدثوا معنا من اليمن، اللاجئين، الأخوات والأخوان، ونسأل الله أن يعينهم وأيضا أن يخفف من معاناتهم برغم ظروفهم القاسية وأيضا معاناتهم. حضروا عندنا ولبوا دعوتنا، ونشكرهم من القلب، ونتمنى أيضا الكريم والمولى أن يقف بجوارهم وأيضا يخفف معاناتهم. نناشد ونهيب بكل الإريتريين يقدموا ما يستطيعون أن يقدموا لهم يد العون. تحياتي، مقدم البرنامج محمد أمان إبراهيم، وزميلي أيضا الأستاذ إفريم محاري، الذي شاركني أيضا في هذه الحلقة وقدم عبر التقنية كانت الأسئلة، وأيضا تحيات الزميل من خلف الكواليس المنتج والمخرج ناصر نورو. وإن شاء الله نلتقيكم في برامج أخرى وحلقات أخرى إنسانية وسياسية. والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته.